وەل ڕێز و حورمەت ئڕا ئیوەێ ئازیز. بەرنامەی ئی جارەمانە لە سەر بنەماگەل فکریە بەیاوبەس و فەلسەفەی سیاسی فیلسوفەێل گوران. ئیمە دۊنیمن لە فرە نویسراوە لە لایەن فرە وەسا پەژوهشگەر یا مێنەوان حرفەیی، مەفهوومەکان وە غەڵەت وەکار، وە هەڵە وەکار بریا. باوەڕیەلی چەسپاننەسە، وەسڵا ئی داناوەل ئیمەوە، نانەسە زوان داناوەل ئیمە، فیلسوفەل گوران، کە وە پێ یە بەڵگە لە خوەیان ناوردنەسەوە ئەڕا سەڵماننێ، ئەڕا وە کە پشت ڕاسێ وە بکەن. نموونە یار یا یارسان. یارسان وە مەعنی سوڵتان بردنەسە کار، کە یاریش وە مەعنی دووسدار و عشق و بەسرا پەیرەو و هەوادار و ئی جوور چشتگەلێ کە بووتە پەیرەو سەهاک یا پەیرەو سوڵتان سەهاک یا لە جەمع بووتە پەیرەوان سوڵتان سەهاک. و وە تایوەت کە هەفتەن، ئی هەفتەن وەسرا کردنەسە بەهانەیگ، ئی هەفتەنە هەفت مەلەکەس یا هەفت فرشتەس و ئی هەفت فرشتەیچە کردنەسە دو هەفت، یەک دێ هەفت فرشتەی باتنی یا ئاسمانی بوود و هەفت فرشتەی زاهری یا زەوی، زەویگیر بوود یا زەمینی بوود، کە مەنزوور سەید بن هەفتوان، سەید. کە تەمام ئی چشتەێلە ویشیاس، گشت وە هەڵە ویشیاس. ئیسە لە ئی بەرنامە، لە ویدیو، ئەلبەتە بتوایمن رەبتی بیمن، لە ویدیو وەرینە قسە باس کردیم کە یە جەهانبینیە، ئی جەهانبینی فکری فەلسەفی دانایان گوران یا دانایان کوردانە یە پارچە بیسن. هەر لە نویسراوەیل سەردەم مەنگەسە کی لە سەردەم سەدەی دویم هجری تا نزیک 100 تا 150 ساڵ لەیەوە سەر روزگار تەیموور بانیارانی و نەوروز سورانی، لە یە سەرچەوە ئاو خوەن. ئی جەهانبینیە بنەماوەێل وەسرا فکری، روانگەێل دیدگاهی، یانە گشت یەک و یە ئیمە وە ڕی بەڵگەێل کەڵام یا رەسەن خسیمە وەرچەو و هەر ئی جوورە تەطبیقیگ وەگەرد دیدگاهەێل نیچە لە سەر 1001 قایەت یا 1001 دوون کە یا 1001 شوون لە دینێ کردیم تەطبیق دایمن کە یە فرە نزیک وە یە مەنزوورە، لە یە مەنزوور قسە کەن، لە یە بەستەر. فەلسەفە لە واقع، هینەێلێگ ریشەکەی بردنەسە ڕا یونان، ناو فیلسوفەێل یونان و مەعنی کردنەسن وە کەسێگ وشنە و فیلسوف کەسێگە کە دووسدار چە بوود، حکمەت بوود یا دانایی بوود یا معرفەت بوودن و هاوردنەسە کە مەحدودەی ئستفادەی فەلسەفە چە بوودن و چە بوودە چەن شاخە و فرە پەرە سەندێسن لە ئی چەن سەدەی ئاخرە لە ئەروپای قەربی. ئێسە کە خود دو شاخەی عومدە لەلی هین کەن، لەلی ئەڕا قائل بوون ئەڕا فەلسەفەگەی کە ئۆنتۆلۆژی کە هەستی شناسی لە وەسرا تەرجمە کردن لە فارسی و یەکی ئەپیستمۆلۆژی یا معرفەت شناسی یا شناس شناسی کە لە ئی هینە ئی دابەشە نەکریاسن، فیلسوفەێل گوران ئی دابەشە نەکردنە فەلسەفە و فەلسەفە لە مەعنی سەرافی کردن وە تەور کولی بردنەسێ کار و ئی سەرافی کردنیچە وە مەعنی هونەر زندگی کاربرد پیا کردێ یا لە کردەوە خوەی نیشان دا. هونەر زندگی کردن، کە ئەوەسە کە بتوانیتن چوی ژیان خاسترەو بکەیت، چوی هاوژیان خاسترەو بکەیت و چوی ئنسانەکان خاستر باراوەری و باروەری بکەیدن. و یەسە کە فەلسەفە لەی بوارە وە کار بریاسن کە ئیسە چینە سەرێ بەڵگە نیشان دەیدن کە ئی جوورەسە کە ئەرزە. وەسە کە چشتی بتوایمن لە ئی ویدیو عەزیزیەل بەرهەم وەرگریم، یەسە کە لە ئی هینە روانگەی وە ئەسڵا مەزهەب پنداری و دین پنداری و ئەسڵا ئاسمان، وە قەوڵ فارسەکە ئاسمان ئەندیشیە یا باطن ئەندیشی لە مەعنیگی مەزهەبیە وە تەور کولی ئیدئالیسم پنداری لە رابطە وەگەرد جهان و جهانبینی فکر و فەلسەفەی دانایان گوران کەمڕەنگەو بوود و نەمینێدە لای ئنسانگەل عاقڵ و ئنسانگەل بەرپرس، ئنسانگەلی کە ئحساس مەسئولیەت کەن لە وەرانوەر کومەڵگا و حازرن کە دانایی وە ئەسڵا زوراڵتر لە کومەڵگا لە جەریان بوودن. نە یەک هەر پەرە دێنە خورافات یا دووارە خورافاتەکان تکرار بکەن، با دووارە بنویسن، دووارە بویشن، هەر ئەو جورێ کە لە ئی نزیکەی 100، 150 ساڵ ئاخرە هین بیەسن، رەسم بیە، باو بیەسن. هەر وە ئەسڵا نویسەریگ، هەر محققێگ یا پەژوهشگەرێگ چەسن ئەو مەجموعەیگ لە ئەو نەزەرات و دیدگاوەل و نویسراوەل پیشترەکان خوەیە دووارە نویساس و دووارە وەتگەس وە ئەدەبیات خوەی و ناوی ناسە بەرهەمێگ، ناوەکە تەنیا ئەوەس. وەلی مەحتەواکە هەر ئەو چشتەیلەسە کە لە قەدیم ویشیا. و ئی لە قەدیمیچە ئەوەی ک ویشیا لە ژێر ناوەیل جوورایجوورێ جوور عەلی ئلاهی و ئەهل حەق و ئەلحەق و نازم ئەهل حەقیقەت و حەق پەرەست و فرە ناوەیلێگ تر ویشیاس. منتا لە ئی ئاخریەلە ک ئیمە یا مەفهوومەیل یاری یارسان خستیمە سەر زوان، وەداخەوە ئی ناوەیلە هاوردنەس وە ئەسڵا وەگەرد ئەو هەجویاتە، وەگەرد ئەو قسە و باسیەل وە ئەسڵا بی مایە و مایە پویچە و بی بەڵگە کە کردنەسن، تەداعی کردنەس یا یەک کردنەسن لە جی ئەو ناوەیل قەدیمە نانەسێ بان ئەو ویشیا و نویسیاوەیل پیچ و بیمانە. با وەل یەکە بچیمن وە روی قسەکان رەت بینە، پەیوەند بینە بەڵگەو. عەزیزەیل، هەر ئەو جوورەی کە لە خزمەتان عەرز کردم، کەمێکی گەورەی بکەیمن کە بتوانێتن عەزیزەیل بیننە وە ڕەهات. بەیاوبەس چەس؟ من ناچمە ناو وە ئەسڵا نرخ خشت وە خشتە یا وشە وە وشەیە، بەڵکە هەر ئەو مەفهوومەیلە کە ها لە نەزەرمە لە ناو ئینەکان دەس نیشان کەم یا یەک خەمە وەرچەو عەزیزیە لە ناو بەڵگەکان و لە فرە لە بەنەکان بایەد هین بوتن، مەرەمەت بکریەتن، وشەکانێ بڕێکێ ئەوەز کریاگەسن یا یەک لە وەخت نویسانە وە هەڵە نویسیاگەسن، اشتباه تایپی دێرێتن. ئێسە کە من ناچمە ناو وردەکاری وە خاتر وە مەجموعەی فرەیکە کە بتوانێتن نوارەکە فرە، ویدیۆکە فرە طولانی وە نەوتن و داوا کەم عەزیزیەیل لە چەن بەشیش بیەسن بتوانن ویدیۆکە بوینن کە خالی لە زانیاری نیە، مطمئنن وە دڵنیایی و دەوڵەمەنیان کەێت. لێرە بەیاوبەس تماشا کەیمن چەس بەیاوبەس، یە لە خوارتریش چەن دۆرە رەت دەیم 72 پیروە ک بەیاوبەس چەس. ئەو وەخت ک بەیای سەرسوردە بی پیر، ک بایەد پیران بوود، مەنزوور 72 پیرە، و پیر و پادشام چە وە هەم بەستە بی. پەس بێیاوبەس لە بەین چەس؟ لە بەین ئەو مەجموعە یارەسە، ئیسە چیمنە سەری ک لە دو قوناخ ئەنجام گرێ، یەک قوناخ کومەڵایەتی و یەک قوناخ سیاسیە، ک یەسە ک لە ئی پیران ئەو مەسئولیەت یا مدیریەت 72 بارگەس ک وەگەرد پیر و پادشا، پیر و پادشا وەکو هەستەی سیاسی کە بێیاوبەس کەن و یە وە هەم بەستە بن. پەس بێیاوبەس بەستەکردن بەیاس لە بەین مدیریەت، لە بەین کومەڵگا و لە بەین کومەڵگا و پادشا. خۆ بنیامین و پیر داوود دەلیل بی، پەس شەرت غولامان تەنەش دەسگیر بی، مەنزوور ئەوەسە کە داوود هەرچەن زانما بی یا دەلیل بی یا رەهبەر بی، کە چەندین وشە ڕای بردنەسە کە رەهبەر دەسکاریش کرد، کە بایەتەکانی چە بوود؟ وە روی شەرت غولامان، وە روی ئەو شەرتە ئەو بەشداریە بتوانێتن چە بکێتن، ئەڕای هین بکریەتن، دەسگیری بوود، یعنی ئەوە بنەمای تەسمیمەکانی بوود. لە ئێرە هەم دوارە لەسەر بێیاوبەس کە ئیانە کە شمارە گوزاری کریاسن لە ناو ئەو دەسنویس یارمرای خەلیفە یا خەلیفە یارمرای، هینە شمارە گوزاری بەنەکەی کردێسن و یەکە سەفەکانیە کە هاوردێسە ئیانە وە ناو بەش وەسڵا دەفتەر شێخ ئەمیر نویساوەسەی کە ئی جوور مەعلومە کە بڕیکەلی هین هەر دەورەی سەدەی هەفتم هەشتم یا هەر دەورەی پیریە لە دەورەی سەهاکە کە هاوردنەسە لە زوان شێخ ئەمیر وە نویسانەسە و بڕیکەلی شێخ ئەمیر خوەی فیلسوف گەورا چە کردن نەزەر خوەی لە مەورد یاری ئەو زەمانە دەربڕی. پەس لێرە دانا مشکڵان هەکاک لەعل، وە فارسیەکە لەعل کەن، بعد دانا مشکڵان مەرتەبەی مەزبوط گشت مقابڵان، دانای عەقڵسەنج کیمیای کامڵان، سەیاد سەربەن بەرەی دام وە دەس، بیەن بەستە، بەین بەستە، بەین بێیاوی بیاوبەس، بەین ک بەسیا، بیەن، بەین بیاو، بیاو قەوڵ هەرە ئەو هینە واسە قەوڵ قەرار یا چە وشن وە فارسی قرارداد اجتماعی کە لەیرە چە بوت بوتە بیاوبەس. و یە ئحتماڵیش هەس کە جێ کەلەمەکانی ئەوەز کردن، منتها بیاکان، لە بەین بیاکان چە کەی؟ بیاوبەس دروس بوودن. خۆ لێرە چەس هەم دوارە یا یەکێ شێخ ئەمیر بوو یا یەک هینێک دە وە زوان شێخ ئەمیر و وەتنەسێ، کە یە لە دەوران خوەی قسە کرد کە جهان تار و تەمە، سەراسەر جهان کردن تار و تەم کرد، وەزیەتەکە هینا، وەزیەتەکە وەسا تەوسیف کردن چەنێ نالەبار و ناخوەش. بچەس ڕاهڵ چە بوت؟ مەرهەم ئەو کەس توم شەرت کاشتن، ناچەی بیاوبەس پەی یاری هاشتن. خۆ ئیسە دوینیمن ناچە یا ئەو چەن معنی داشت، نازانم لێرە دەقیق وە چ معنیێک بایەتەکەن وەگەرد بەقێ ئەدەبیات نەوروزە هین بکریەتن، بنیرێتە پاڵ یەک بزانێتن مەنزوور چەس، وەلی ناچە ئەو لولەیە کەسە تەشبیه کردێسە ئاسیاو کە ئەو لولەسە دان لەلێ تیتە خوار بان هارەکان. کە چە کردێسن مەرهەم کەسی کە ئەڕا ئەو وەزیەت تار و تەم ئەو دەورانە کە بتوانێتن جەریان بیاوبەس بخەێتە ڕێ، ئەڕا چە؟ ئەڕای یاری. پەس یاری نە ناو دینە، نە چشتێک ترە، کە تەنیا چەس ئەو روح جەمعیەسە، ئەو مناسبات و تەعامول و تەعاون بەین ئنسانی لە کومەڵگاس. کە چە کەی کە بیاوبەس بوتە بناغەی ئەو یاریە، ئەو بیاوبەس، ئەو قەوڵ و قەراری کە وەل یەکە نریەتن، کە چە بوتن، بوتە بنەمای یاری کومەڵایەتی. کوا ئی، کە یە بوتە ڕاهڵ چە؟ ڕاهڵ ئەوەی کە کومەڵگا خوەی ڕێک بخەی، هەمەت جەمی بارێ کە لە خوارتی چیمنە سەرێ، و بتوانێ چە بکەێتن، خوەی لە ئی وەزیەتە ناجوورە دەربکەێ و سەروەخوەیی وە قەوڵ ئینەکە سورانیەکە لە مقام کورد یا لە مقام کوردان چە سەروەخوەیی بگرن، وە دەس بارن. خۆ ئیسە یەکی تر لەو وشەگەلە ک وە هەڵە بریاسە کار هەر ئی سانەسە ک هەر جێ لە خزمەتتان عەرز کردم وە مەعنی ک وەتنەسن ک لە مەنتەقەی هەورامان وە مەعنی سوڵتان بریاسە کار و یە مەنزوور سەهاکە، مەنزوور سولتان سەهاکە، سان سەهاک بوودە سولتان سەهاک، ک دەر سوورەتێ ک هیچ وەخت وە مەعنی سولتان نەوریاسە کار لەی ئەدەبیاتە، لە چەن بەن بریاسە کار وە مەعنی نزام و نەزم و سەفبەندی و ڕێکخراوەیی کردن بریاسە کار، ئەو جێ ک لێرە دیارە. پیر مویسی دەفتەر باوەر و وە ناو، سان قوڵامەن باوەر و وە هەساو. خۆ ئی لێرە چە کە، سان قوڵامان، لێرە نەزم قوڵامان، سەف قوڵامان یا مەجموع قوڵامان چە کەی وە هەساو باری کی لە کی چی ها لە کام بارگە، کام بەرپرسایەتی دیریتن و چ ئختیارات و ئینگەل یاسایی دیریتن ک بتوانێتن ئی سان قوڵامانە وەی جوورە تماشا کەیتن سان لە مەعنی سولتان نەچیت، بەڵکە لە مەعنی سەف قوڵامان، نزام قوڵامان، لیس قوڵامان، لە ئی جوور مەعنیەلی چەسە کار لە چەن ئینجەسە. لەیرە دوارە لە ئینە شێخ ئەمیرە، بنیام و موسا و داود تیرنە شەست، داود تیرنە شەست، یە شەست بایە بوو، نە شا، فکر غەڵەتە. گاو یاریشان برد ئەو بیاوەست. خۆ، تماشا کەیت لێرە چە بنیامین و پیرمویسی یەری تەن سەدەی هین، سەدەی هەفتم و هەشتم بین ک گاو یاریشان برد ئەو بیاوبەست، گاو یاری ئەو داناغە سەردەم خوەیانسە ک بیاوبەست هاوردن ئاراوە یا تەحەقوق پەیا کردن وە بیاوبەست. گاو یاریشان ئەو داناغەلی ک فیلسوفەلی ک حازر بین چە بکەن، یاری بکەن. خۆ چەنی دوون پاک خاسە هەزارە، ئەو یاریشان برد ئەو شمارە. یانێ کەسێلی ک چە بوتن خاسە هەزارە بین، کەسێلی ک خاسان بین، ئەو کەسێلی ک وەسڵا دانای لە ناو کوردان بین، چە کردن؟ بردنە پای شمارە، بردنە پای نزامبەندی، سەفبەندیان کردن، وە چە، ئەڕا چە؟ ئەڕا یاری کردن سەردەم خوەیان. حالا یە هینێ کردنەسن سەر، یانێ شێخ عیسی یە دانسە، رەبت دانسە ئەو روایەتەیل خرافی و مزەخرەفاتی چینەسە دایرەکە شێخ عیسی. یانێ یە لێرە هینێ کردنەسن. بعد لێرە تماشا کەی چە یاری وە چە کریەتن، یاری وە هەساو کریەت. گری بهمان یاری وە هەساو، نەکوی شەندەروی کل جز و باو، سوال بکەن بشنەوان جواو. یە پادشا وەخت هەڵوژیەتن، چوتن باسڵا مەردم بیشترێک جەزب بکەێت، بارێتە سەف یاری، چ مەسەلەن یەکی لە ئەو شوونگەلە چە چوتە لە بارگا لە شەندەروی هین کەن، مستەقەر کەن، و لە مەردمەێلی ک تیەن لە دویر و نزیکوە، وەپیان وشێ بان بپرسن. کل وە سوورەت جەمی، فەردی، گشت بپرسن، جواو بژنەفن، ئەرەکانە قانە بین چە بکەن، بیانی ئەوبان، یوزر یوزر نخت بیانی ئەوبان، چەنی قوڵامان بگیرانی، چە سان. سان لێری چە دوارە چە؟ مەعنی نزام و سەفبەندی و شکل ڕێکخراوەیی دەیتن. نەکوی شەنەروی، ئی شەنەروی لێرە نیسا، لێرە شەندەروی نیسا، هەرکی مەنزور ئەوەسە دیە جیاکە چەندە دو سەفەی جیاواز یانە وەگەرد یەکە رەبت، نەکوی شەنەروی تەختم گردن، گردن یا گردن لان مستەقەر بیسن. خۆ، ئێ لەورە لە مەردم داوەت کەی ک بان یاری وە هەساوە، لە شوونێک هاوردەسەو ک یاری وە هاواز. یەسە کە بان چە بکەن، بپرسن و جواو بسن و کە مەنزور چەس، بەرنامە چەس، هەدەف چە پیش بێمێ کە بتوانێت چە وەختە قانە بین، بان لە سەف قوڵامان، سەف قوڵامان مەنزورە و بارگاوەێلەسە کە لەورە چە کەن، سەربەندی بکرێن، نظامبەندی بکرێن یا جێگر بکریەن، بوونە یەکی لە ئەو بارگا، 72 بارگا، بوونە ئەندام یەکی لەو بارگا. یانە ئی شمارەیلە سەهوەیلێکە کە لەو دەسنویس خەلیفە هاتێسن و من هەر وەی جوورە نویسامەس. یە ناوەکەی کە قسەی کیە ئی نەویەسن، وەداخەوە لە قەڵەم کەفتێسن، کەیار بوو باری، گاویم گەرەکە کەیار بوو باری، هیشە زەڕین بوو تومەش مرواری، بن بارش گوهەر سەر بارش یاری. پەس لەیرە مەعلوم دێدن ک یاری چە کێدن، داناگەل یاری کەن ک چە بکەی، بتوانن هیش زەڕین خاون کشت و کاڵە، توانایی یا هونەر یا مەهارەت کشت و کاڵە چە بوود، مرواری بن، ک ئەویش ئەڕا کەسگەلێک ممکنە، کەسگەلێک ئەو تواناییە، ئەو قابلیەتە درن کە بن باریان گەوهەر بوود، خاون دانایی بن و چە بوون و مەهارەتێل وەکاربردن ئی گەوهەرە یا داناییە لە ناو کومەڵگا، چە بوودن، ئەو توانایی و قابلیەتە داشتوون، چە بکەن، لە ڕی یاری بوەنێ کار، ئەو داناییەنە بوەنێ کار ئەڕا یاری، یا یەک بخەنێ گەڕ، یا بخەنێ جەریان. پەس تەیار بوو باری، کەسێک بوود کە باری ئەو ئەفکاریە، ئەو جهانبینیە، ئەو دیدگاهە چە بوودن، قابل تەجدید بوود، بتوانێتن تازەوە بوودن، سابت نەود، سامت نەود. پەس گاوێک، یە لە شوونێکیچ وە زوان سوڵتان ساکۆ نویسانەسە یا پادشاوە نویسانەسە، گاوم گەرەکە کە تیار بوو بار. پەس کەسگەلێک بوونە چە، بوونە مدیر بارگاکان یا بەرپرسایەتی لە جەمەکان وەرگرن، بوونە ئەندام جەمگەل سیاسی، نظامی، خولاسە جام جهاننمای ئەو زەمانە لە چەندین جەم بوو. چون هاتێسە کە جەم داشتنە، هەفتەن داشتنە و جەمگەلێک تر داشتن. وەداخەوە فرە لە سینەکان فقط ئشارەی کەێد لە تماسن و ئیمە ئەو قەرە سەنەد لە دەسڕەس ئەلبەتە من نییە کە بتوانم قسە لەسەر بکەم کە من چە بیەسن، بواریان چە بیەسن، مەسئولیەتیان، بەرپرسایەتیان چە بیەسن. ممکنە بکەفتنە دەیشت، حالا مەجموعەی فرەی ماس بایە، مەسەلەن فرە لە ئی هینگەلە، لە ئی کڵامگەلە بردنەسێ وەناو دەورەی بەرزەنجە واسرا لە ژێر ناوەلێک تر نویسانەسێ ک بایەتەکان کەلەمە و کەلەمە و نیم خشت و نیم خشت و خشت و خشت و دقەت تماشای بکریەێد و دووارە وانە باریەتوە. ئیسە من لە خوار بڕ مەجموعەی کە لیان هاوردم وەسڵا لە خزمەتان عەرز کەم ک یانە هین ئی دەورەنە و هیچ دەورەیەکی بەرزەنجە وجود نیاشتە و ئەو ناوەلە جەعلیاتە، تەزویراتە ئەڕا سڕینەوەی ناسنامەی گوران و کورد. پەس کەسگەلێک ک یاری کەن، یارگەلێکن ک تیار بوو باریان و چە بکەن، هیشیان زەڕین بوو، هیش مەنزوور ئەوەسە ک بتوانن کشت و کاڵ، جفتیاری چە بکەن، مرواری بکەن و ئی مرواری چە، لە شوون، لە کڵامەیلێک تر هاتێسن ک چە بکەێتن، تەڵاکەی جیاوە بکەێتن و نواستا زەڕ جیاوە بکەێتن، نقرەی جیاوە بکەێتن. یانێ مەنزوور ئەوەسە ک مەحدوودەی هەر کام لە ئەو کاڵاگەل، لەو کاڵاگەل فکریە لە چ بواری ک وە دەرد خوەی جیاوە بکەێتن، ئەو شەخسە بتوانێتن توانایی وەسڵا ئەندیشە وەردی داشتوودن، بەرهەم هاوردن کاڵاگەل فکری داشتوو، هەر ئەو جای ک لە ویدیو وەرینە لە زوان بەنی ک لە سەردەم باوە سەرهەنگ قسە دەری کردیمن، ک چە بکەێتن، بتوانێتن مەغزی بئاوسنێتن و ئەو سڕ دەرونێ جوور شیر لە زوان و زوانی بکەێتە گوانگ و بارێت دەیشت، بتوانێتن هینە ڕا پەنیر و ماس و نازانم دوو ئەڕا مێوانوێل درس بکەێت. تەشبیه ئەڕا ئەفکاری ک وە دەرد بوارەیل جووربەجوور کومەڵگا بخوەێد. ئێسە هەر جێ لە خزمەت یاری وە هاوا گردی بەهەمان، یاری وە هاوا ک جەم بەسن یەکێ هەر ئەو هین مەربوتە وە شنروی. نە کوی کوی باو سوال بکەن جواو. خو لێرە یاری وە هاوا بی، لەورە یاری وە هەساو بی. ک یە ئحتمالاً هەر ئەو هەساوە درس بوو، یە دوارە تکرار بوو. هەر یەیچە دوارە لێرە هەوڵ مەسوێ کە بڕەسنێ کە یانە هانە دنیا. خو مێردان یە هەزار دەور یاری کە، خو یاری ئەڕا چە کریەتن و هەدەف یاری کردن چەس؟ پیاڵە وە دەوران یاران بدران، پیاڵە وە دەوران، پیاڵە مەنزوری ئەوەسە کە دانایی و یەک دەرس دان و لە جەمەکان بتوانیەتن هەر کەسی دانایی لەو مەحدودەی کە، لەو بوارێ کە، لەسەر ئەو مەوزوعی کە، یا لە ئەو تئوری کە زانێت چە کە، پیاڵە وە پیاڵە کەشفیە کە ئی داناییە چە کە وە دەوران، لە ناو کومەڵگا، لە ناو جەمەکانە چە کە بچەرخێت، بوتە ساقی. کەسی کە خاون داناییەکەس بوتە ساقی ئەو دانایی، کەشف، وەسڵە کانی دانایی خوەی و پیاڵە دێتە ئەترافیانێ، دێتە جەم، دێتە وەسڵە لە کومەڵگا بکەێتە. خو پیاڵە وە دەوران یاران بدران، پیاڵە وە دەوران، حکم پادشان. ئەڵبەتە ئی حکم پادشان یە سنەتێ کە وەسڵە یە دیدگای فەلسەفی ئی کوردانە، کە نازانم چە بایە لێشون، وەلی حکم پادشان نییە لێرە. ئەو نەزەر باران چەنی ماوەران یا ماوەرون چەنی مەوەران، مێردان هەزار دون یاری بکەران، دنیا مەوو یاران، یاران هوشیاران. پەس هەدەف لە یاری چەس؟ کە کومەڵگا هەر دەور لە سەر ڕاوەی هەساوی یاری و هەساو، ڕاوەی هەساوی یاری کەن و ئی یاریچە چ وەرەو ئامانجێک وە چوت کە مێردان چە بکەن، جی ئەوەز بکەن، کومەڵگا وە تەور کولی ڕێوازگەلێک تر، فکرگەلێک تر لە بوار عەمەڵ یا ئازموون بکەن و وە خەرمان یاری چە بکەن، زیاو بکەن، تەجربە و ئازموون زیاو بکەن، ئەڕا نەسڵ وە نەسڵ چە بکەن، ئی وەپی یاری بکریەت و چە بکەن تا یەک دنیا لە تەرەف یارگەلوە، یانێ ئەندامەیل کومەڵگاکان بوونە یار و یارەکانی چە هوشیارترەو بوون. ئێسە کە هەدەف لە یاری کردن، دەور وە دەور کومەڵگا وەرەو بەسرا کەماڵ بچوتن، کەماڵ دانای، دانا و داناتر بوتن و چە بکە یارەکانیش هوشیار و هوشیارترەو بن کە بتوانن کومەڵگاکە خاستر و خاستر بوەنە نواوە. یە هەر ئەو هونەر وەسڵا زندگیەسە یا فەلسەفەسە کە بتوانن بوونە ئنسانیەلێکی تواناتر و ژەرف بینتر لە بوار فەلسەفیەوە. حالا کومەڵگا لە چە هین کەن؟ یە مێردان و یاران کە هەمیشە تەهینێ کردمە لێ چ بایشە مێردان مەنزوور جامعەس کە لەلایەن یاران وە چە بوتن؟ مدیریەت کردن. یاران بەخش مدیرانە و مێردان جامعەس کە لە بەسرا بەحس ئێرەکانی بتوانیمن لە بەحس لە سیاسی استفادە بکەیم یا لە ئەدەبیات سیاسی استفادە بکەیم، مێردان جی مللەت گرێتوە یا خەڵق گرێتوە و یاران جی حاکمیەت یا دەوڵەت گرێتوە کە لێرە مەعنی نێری، چون لێرە مێردان، خود یارانیش بوونە بەخش لە مێردان لە نەزەر بەرابەر. خب، ئی کومەڵگا چوی رەسێتە هاملی، رەسێتە وەحدەتێکی ملی یا نەتەوەیەکی کە گشتی وەگەرد یەکە پەیوەند داشت و پەیوەند ئەرزشی داشت و لەسەر ئەو بنەماگەل یاری کردنە و بێوبەس بوونە، وەسڵا یەک پارچەگی وەحدەت هەمبەستگی پەیا بکەن. ئێسە باید لە ئی کلاسیەلە، لە ئی پوڵەیلە، وەسڵا مدام لەی پوڵەیلە لە جامعە، تاکەکان بەشدار بن کە بتوانن ئەو یاساگەلی کە، ئەو بڕیاگەلی کە دریەتن لەلایەن یارانوە، بتوانن لە جامعە جی خوەی بکەی و تاکەکان بوتە بەشیگ لە فکر و فەرهەنگ و رەفتار ئەندامەیل کومەڵگا. پوڵ هامدڵی، پوڵ هامسەری، پوڵ هامپایی کە رەسیدە چە؟ پوڵ هامملی کە یە وەحدەتێکی ملی یا نەتەوەییە کە کومەڵگا باید ئی پوڵەیلە بەشدار بن، هامدڵ بن و هامدڵی هامسەری بکەن و وە هامسەری چە ڕێوازەیل ئەڕا هامپایی یا هامگامی یا بەرنامە عەمەڵەکان چە بکەن، دابڕشنن، توافق لەسەری بکەن کە هەمیشە چە بکەتن، ئی ملەتە تازەوە بوود، وەهاریوە بووتن، بنەمایەێ فکری فەرهەنگی گشت چشتێک چە بکەتن تازەوە بوود و وەحدەت ملیەکە یا وەحدەت جەمعیەکەیچ هەمیشە تازەوە بوود و ئی بووتە ملەتێکی زنگ. خۆ، چە کەتن ئیانە لە ئی پروسەی هینە هامدڵی، هامسەری، هامپایی تا رەسیتە هاملی، چە کەت لە هاملی، وە روی همەت، چە کەت ئەرکانوەری همەت جەم وە دەس دێت. و ئی همەت جەمە چەس؟ دنیای جامعە یا جامعەی کوردان یا کومەڵ کوردەوار چە کەتن، وە موی کیشت، و ئەو مویچە موی عدالەتە، یعنی کە یەکسانی لە کومەڵگا باعث بوتن کە همەت جەم وە وجود باید. و ئی ئەرکانیچە پاک باز بین و پاک دەس بین و پاک زیل بین و پاک زین بینە کە هینگەلێ فەزیلەتگەلی کە فەلسەفیە کە لە یونان لەسەر قسە کردنەسن کە لەورا فقط پاکی و وەسڵا دلیری و دانایی جز فەزیلەت حساو کردنەس کە لێرە یان لە فیلسوفەیل گوران خود پاکیەکەیش بەش کردنەسە سەر چوار رەمزوارە کە یانە لە شوون خوەی توانێت لەسەرێ قسە بکەێت. بعد، ئیە کە لە ئیرە شروع بوتن، ئیە هەم لە زوان سوڵتان ساکیچ وەتنەسە. من تا ئحتمال فرە دیریتن کە ئەو چوار یەریتەن وە رەمزبار وەتونێ کە ئقرار یاری هاوبارمان، چونکە مەیلش هەر چوار، یە یاری رازیمەنە، وە یاری رازیمەنە کە گشت وە مەیل خوەی لە یاری بەشدار بوود و یەسە کە ئەو مقام ئنسانیە پارێزیەتن، کە ئەو جورە کە لە ویدو وەتینن کە تەمام دنیا کە مطالعە کردنەسن گشتی وە زوور وەسڵا شەمشیر ئنسانەکان سامان دریاسن، سازمان دریاسن، بریاسن، وەسڵا حاکمیەت وە ملیانە کریا. وەلی لە ئی ڕێواز فکری فەلسەفی کوردانە چە کەتن؟ ئنسان وە ئنسان مینێتن، چونکە وە مەیل خوەی، وە خوەی ئرادەی خوەی، وە دانایی خوەی لە یاری بەشدار بوتن و وە بەرپرسایەتی خوەی چە کە بەشدارە و سەهم خوەی دێت، سەهم هاوبەش خوەی دێت هەمیشە. خۆ ئقرار یاری هاوبەرمان، چونکە مەیلیشن هەر چوارمان، هامشەرت شوون، هام ئقرارمان، هەم شەرت شوونیان یەکیکە، هەم ئقراریانیش یەکیکە و یەک هین کەن، ئێسە لە خوار مەعلوم دێتن کە ئقرار وە یەک کەن کە ئەو کەسە شیاوە کە لە ئەو شوونە بەرپرسایەتی بگرێت. مۆهرەش ها وە دەس سەرقەتارمان. لێرە مەعنی چەس؟ بنیامینە کە هەم زاد ویشەن مهماندارمان کە توریەێل یاری ئەو زەمانە چە بی؟ پیر بنیامین بی، بەرهەمە فکری پیر بنیامین بی کە لە ویدو وەرینیچە هەم ئشارەتی کرد. ئیسە ئی روتاف، ئی بەشە چەس؟ ئی بەشە بردنەسە هەر ئی هین، ئی چوار کەسەسە، داوو، بنیامین و پیر مکری و رەمزبار، منتای بردنەسە ژێر چوار ناو روتاف، کەشکۆڵ و نازانم. ئیسە ناوەکانی کەفتە وەرچەو، یانە بردنەسە ژێر ئەو ناوەیلە، ئی نویسانەسە و وەتنەسن یە تەعەلوق وە دەورەی بەرزەنجە دری، یان دەورەیەکی وەرجە لە دەورەی وەسڵا پەرجوەر ناوی نانەس کە ئەورە دەورەی ساعە دەورە لە دون بەشارەت بیوت و یە روتاف بنیامین بیوت و نازانم. فرە این دری. منتای خود سرودەکان مەعلومە کە ئینە بنیامین و رەمزبارە. روتاف، بیدی، یە نویسیا لە هینەکە بیدی سەرافی، بیدی بکەرمی هەر چوار سەرافی کە بیدی لێرە دروس نیست. باید هەر چوار سەرافی کە لێرە مەعمولاً لە کڵام ئەسڵیەکان ئی سەربەنە هین بوود، ئی سەربەنە لە ئاخر نیم خشت دویم چە بوود، تکرار بوود. خب، بیدی بکەرمی هەر چوار سەرافی، خارج لە قسمەت بەحس کردن سەرافی لێرە چە وە ئەبزاریەل فەلسەفی، وە دید فەلسەفی، وە وەسیلەی فەلسەفە، مەسەڵا فەلسەفە ئەندیشی چە بکە؟ سەرافی بکە هەر چوار. سەرافی وە یەکتر، پا دید وە سافی، بزانیم کیمان ئەو رای شەرتافی. خۆ سەرافی یەکتر بکەیمن کە هەر وە گفتگو بکریەت، بەحس بکریەتن، کە بزانێتن، سەرافی بکریەت قسەکانیان، گەوهەرەکانیان، هینیەکان وە دید چە؟ ساف، وە دید بێ قەرەز و مەرەز، وە دید وەسڵا یارانە و بدون وەسڵا پەردەگەل ناجور و ناخوەش و ناسالم، ساف و منصفانە و وەسڵا فرە عادڵانە لەسەر قسە و باسیەکان، کاڵاییەکان چە بکەن، قەزاوەت بکەن، سەرافی بکەن کە بزانن کی لە کام شوون جێ هین دێرێتن، دەتوانێت بەرپرسایەتی وەرگرێت. بزانیم کیمان ئەو رای شەرتی. خۆ لێرە یانە رەسنی ئی کەڵامەیلە کە ئی یەی کە فریشتە ئەندیشی و کیانە فریشتە بی و لە قەیب وە مامور بینس و ساها کاکس، یە لێرە وەی جێ یەک سەحاف باسێ بودی، باسێرە کریا، کی چوار نەفەرە نیشتنە چە بکە، چون ئەقرار یاری هاوە بانمان چە بکەیم، بان سەرافی یەکتر بکەیم کە بزانیم کی وە کیە. خۆ لێرە چە؟ سەرافی یەکتر کەن، ئڕا رای شەرتافی کی بتوانێت بوتە پیر پیران، یا کە پیر پیرانیش دویاتر بوتە پیر پادشا. خۆ ئیسە لێرە ئڕا پیر شەرت کی عینی کەیمە، کە کی بوتە ئەوەی کە شەرتەکان چاودێری قانون بکەیتن، یاساکان، کە بزانێتن یە منتەبقە وەگەرد دیدگاکان خوەی یا نە. خۆ ئیسە روتاو لەورا لەسەر چە قسە بکەن، سەرافی بکەن؟ لەسەر پیر شەرت یا رای شەرت تافی. کی بوتە مەسەڵا ئەو تاف رێ شەرت، قوانین شەرت، رێوازەیل شەرت، چە خاسە و چە خراوە بکریەتن لە یاری ئەو سەردەم. خۆ لێرە چە روتاو دوارە مەرەموو بکونە، یانە هین کەسەیلیگ تر بوون. تا گشتی وە ناو روتاو نووسیاوەسن و لە ئەو وەسڵا ناوە ئەسلیەکانە بیشتر سەرپەرەسی وەسڵا، یانە لە جەمەلیگ دانیشتنە وەسڵا گردماییەل یا هەمنشینی لە وەقەو فارسەکە کوبوونەوە. خۆ مەعمولەن رەمزبار دیارە ک سەرپەرەسی کوبوونەوەکان دری، وەلی لێرە روتاو یا بنیامین هینێ کردنەس. یا ممکنە چە بوود ناوەکە عەوەز کەن وە دیدگایەکی پیاسالانەوە کە رەمزبار چە بکەن، بکەنە خادم تیریکەر و نانکەر و ئاشقاوکەر. خۆ لێرە لەسەر چە قسە بکەین؟ لەسەر دەلیل. دەلیل، بزانین کیمان بتوانێ بوتە دەلیل، یعنی کیمانن دەلیل هایە لەورە، کی بوتە پیر. لێرە چە بکەیتن؟ قسە ئەلبەتە یە لە هینێلیکیش لێریچە، یە بەنێکە لە ناو ئەو کتاو ئەز شاوە تا بەرزەنجە هین سەی مەمەد حوسەینیە، بەن 79، ک لێرە قسە لەسەرێ بکەن ک کی بوتە دەفتەردار. یعنی ئەو یەریتەنە ک هەر کامە قسە لەسەرێ بکەن ک کی بوتە دەفتەردار، ک نوختە ئەمین بوود لە نوختە ساڵە بوتن و ئەو بوتە چە، بوتە پەی ئەوان رایی ک ئەو بوتە دەفتەردار. سەر وە یەکتایی ها پەی دەفتەر، سەر وە کەسی ک سەر وە خوەی بوود، ئەوەنە وەسڵا ئستقلال فکری بوتن، بتوانێ ئەمین بوتن، کەسی ک نمونە بوتن ک بتوانێتن بوتە وەزیر دیوان. خۆ ئیسە دوینیمن لێرە هیچ فرشتەیگ لە کار نییە. ئیشتە چە بیەسن؟ قسە لەسەری کردن. لێرە چە بکەی؟ ک قەیرەت وە مێردان، ئەو یەک بوینیم قەیرەت وە مێردان ک یە چەو بینن، بشانمی دووربین، حاڵا من نازانم چە لە شوونیگ بیەسن، ئایا واقعاً دووربین وەکو وەسیلەیگ ئەڕا تماشاکردن، ئەڕا شکارکردن لە 700 ساڵە وەرجە یە بیە یا نەویەسن، یا یەکی وشە عەوەز کردنە. پەری هەردان، بزماویم پا شەرت گجا و جەردان. زەڕەوین، هەم دوارە لێرە زەڕەوین، لەورە دویمین لێرە زەڕەوین. زەڕەوین وەزیل وزمی نەپەردان، نەو دانە وزمی شاباز دڕدان. خب لێرە بزانیم ناو مێردان هین بکەیمن، چەو بیمن کە بزانیم کی لایقە کەس شابازیە، بازەکان چە بکەن، شاباز پیا بکەن، شاباز چە بوود؟ منظور ئەوسە کە کەسێ کە بتوانێ یا یەک شیاو و شایستگی و قابلیەت مقام شاهی داشتوود لەناو هین بگەردیمن، لەناو مێردان. ئەو مەجموعەی، ئەو بەشەێلی کە لە کوردانە کە لە یاری بەشدار. خب، کە دویاتر مەسەڵەن چن وەگەرد شێخ بەرزنجی هین کەن و ئی شاباز بوودە سەهاک. بعد ئیسە کەشکوڵ ها، ئیسە تعریف کەن کە رابطەی پیر و پادشا چەسن. ها پیر ئایینەن، پادشا جەماڵ ها پیر ئایینەن، نە سینەی پیر مەولا زایینەن، نە هەر کو پیر بوو پادشاش تائینەن یا تانیئەن. ئاڵا نازانم مەنزوورش چە بوتن و نەتواستم بچمە ناو نەتەکەی. مەسەڵەن لێرە چە کەیتن، تەنیا ئی نەتواستم دە ئی وەسفە بەنە دەرکشێت کە هین رابطەی بین پیر و پادشا، پیر ئاینەی پادشاس، و پادشا جەماڵێکە کە خوەی لەتی دوینێتن، زەنە قانون و ڕیوازیەلی کە بایەتەکانی جوور مقام پادشا بویتە ڕێوە، بریەتە ڕیوە یا ناوریەتە ڕێوە، بتوانێتن هەڵاکانی بخریەتە وەرچەو. ئاخری لە خوارتریچ سوردەیگ وە ڕوشنتر ئەو چتە خەێتە وەرچەو. ها پیرەن دانە پادشا ئاوەن، پیرەن دانە دانە وە بێ ئاو سەوز نەمەو نیشانە. هەر کو پەی نیشانە یا جوور نیشانە بایەت بیەتە. هەر کو دانە بوو ئاوش مێمانە. خب، ئێسە کە پیر دانە بوتن، پادشا ئاو بوتن، بتوانێتن پیر لێرە معنیەکی کوردیتر گرێتە خوەی، نە فارسی. بتوانێتن پادشا وەکو وەسرا نظامیک، وەکو سەمبول، نماد نظامیک بتوانێت پیرەکان لە ئەو نظامە، لە ئەو هینە، مدڵێکە کە ئی شا وەسرا نمادیە، بتوانێتن پیرەکان جوور دانە بسەوزیەن. ها پیرەن بەقا پادشا باقی، ها پیرەن بەقا، بەقا بی باقی، نەمەگوش لەقا، هەر کو باقی بوو بەقاشن سەقا. خو یانە رەسنێتن گشت چشتێک تعریف کردن، هیچ چشتێک لە غەیب و لە ئاسمان یانە نەویەسن. هەم مەفهومەکان تعریف کریاسن و هەم رۆڵەکان، هەم جایگاکان، هەم مقامەکان، هەم ئختیارات، گشت چشتێک چە کریا، بەحس لەسەرێ کریاسن و بڕیار لەسەرێ دریاسن. هیچ چشتێکی غەیر وەسڵا فکری، غەیر ئجتماعی، غەیر ئنسانی لە کار نەوی. و هەر ئەوەسە کە چەک سەرافی کریا و بنەماوەی فەلسەفی ئەڕای هین کردن، تەوجیهات یا یەک قەناعەت وە روی فەلسەفە و قەناعەتی رەسینەسن وە دەردی یاری، یاری کە خەیرمەن بوود ئەڕا گشت لایگ، خوەی ئی فکرە، ئی قانونە، ئی ڕێوازە، ئی ڕەفتارە و ئەسڵا گشت چشتێگ تێگە لە کومەڵگا وەکار هاتگەسن چەکە سەرافی بایەد یاسا و ڕێسا و ڕەفتار و فکر و فەرهەنگ. خولاسە هەر چشتێگ لە کومەڵگا و لە یاری وەسڵا تەئسیر داشتی لە یاری کومەڵگا چە بکەن، بایەد بخریەتە وەر سەرافی کردن، بخریەتە ژێر نوور وەسڵا دید ئەڕا بزانیتن وە دەرد خوەی زەرەرمەنە، خەیرمەنە چەس. بعد لێرە هەم دوارە ئەقسا پا ڕاوگە و ڕەهبەر شوونی وەرگیرین پا ڕاوگە و ڕەهبەر. لێرە چە کەیتن هەم دوارە لە ئەو مەجموعەیلە کار و جێگە خدمەتان عەرز کردم، لە ئەو مەجموعە یا ئەلبەتە هەم لە ناو دەسنویسیگ هینە، سامەلدین تەبریزیان وە ناو دەورەی بەرزەنجە هەن، فکرم رەسێ درست یادم بوتن، یە جی شایەت هاوردومیچە. هین 128ە، بەن 128 و بەن 128 و 15 بەنە، ک جوور یە بەن هاوردنەسەو لە ژێر ناو هین قسەی پادشا و لە ناو کتاوێک هین چەنە سەی ئەمروڵا شابراهیمی، فکر نەسە بەنە 52، ئمیدوارم لە خوار هاوردومێ کە ئیانە هەن و دەناو ئەو بەش گیچەلی، دەناو ئەو کتاو سەی مامەدە کە لەبان ئشارە وەپی کردیم هات. ئاستا یا ئاستا مەرەمۆ پا ڕەگ و ڕەبەت، هەر ئەو جوور خدمەتان چە بکەیتن لێرە بان قسە بکەیم لەسەرێ کە کەسێک ئەڕا شوون و ئەڕا ڕەبەری، ئەڕا وەی کە شوون بویتن و شوون برنەکەی وە چە بوتن، دەلیل و هاری بکەن و نەوەر کە لەوەر چە بوتن، ڕێوازەکان بنێتوە. شوونەش گڕان بوو، نە دەلیل فەنەر. ئەڵا ئی شوونە چە بوت؟ ڕووشن بوتن فەنەر ئەڵا مەعلوم، وە مەعنی چراغ بود یا هەرچی، وەلی خۆ یە چە ڕووشنایی بێتن، جوور چراغ ڕووشنایی لە ئی شوونیە مەعلوم بوتن کە وە پێ یاران بچن وە پێ، یا یەک کولێ دەم و دەسگای یاری وە شوون چە بکە، وە شوون ڕابەرە یا ڕێکوەر. ئێسە لێرە خوەی مشەخەسە وە پێ وە ڕووشنایی وەتسێ تاکو بوینیم ڕای پیچ و مەنەر بایە بوتن، نیشانەگەل ڕێگا لە پیچەکان بوینیمن چی زڵمات وەزیل نەوینیم خەتەر. چی زڵمات وەزیل نەوینیم خەتەر. لە شوونگەلی، لەو جیەلی کە وەسڵا تاریکی، لەو شوونگەلی کە عەقڵ وەپێ ناڕەسیتن، عەقڵ چە بوت؟ ڕابەر وەپێ ڕەسیت، ئیمە دوچار خەتەر نەویمن، سەدەمە نەویمن. و یەی چە بوت؟ شوونەکان بنێتەوە و ئی شوونەێلە نیشانەی ڕووشن داشتوتن کە ئیمە بوینیمن پیچەکان و هینەکان، و خەتەر نەویمن، دوچار خەتەر نەویمن، یا سەر نائاگاهی، نەزانی یا نەوین، یا یەکە تەسمیمەێل هەڵە نەگیریەتن، سیاسەت وەرزی ناجوور نەگیریەتن، جوور شا کە بەعدەن چینە سەر. ڕەهوەر هەساوەن، دەلیل کە دەلیل وەکارن کە لێرە پیر نووسیا، بایە پیر بوو، دەلیل نووسیا کە هەر پێ ڕەهوەر و دەلیل هەر وە یە مانیە، وەلی لێرە ڕەهوەر هەساوەن، پیر وەکارن ڕەهوەر هەساوەن کە مەنزوور دو شەخسیەتن، دو مقامن. دەلیل پیشڕەو پیر پاکتاوان، پیر وە بی دەلیل ویل نەسەراوان. خو لێرە پیر وەکارن، ئەڕا کار چە؟ کارەیل قانونی، هەر ئەو جووری کە من عەرز کردم، چە بوتن؟ بوتە ئاینەی جەماڵ کل یاری، نە تەنیا شا، کل یاری. بەعد ڕەهوەر هەساوەن، دەلیل پیشڕەوە و پیر پاکتاوان ئەڕا پاکی و ئەسڵا قەوانین و پاکی نزام و پاکی یاری کردن. بەعد پیر وە بی دەلیل ویل نەسراوان. پیر هەرچەن قانون داشتوت یانە، وەختێک پیر ڕەهبەرێک نەوتن کە بتوانێت ڕێیک ڕای بوینێت و جوور ئاو سەراو جاری بکەێتن، تویشی وە بکەێت، بڕشنتە ناو کومەڵگا، چە کەێتن؟ مینیەتن، وە وێڵ لە سراوەکە پەنگ وە خوەی مینیەتن. پەس دەلیل چە کەێتن؟ ئەو ڕێگەیلیگ دونێتەوە کە ئەو ئاو ڕووشنە پیرە وە پێ بچوو. ڕەهبەر مەنمان و ڕەهبەر نشان وە ڕاگە مەنمان و یە هەرە و مەنزوور ئەسە یە من هاوردمەسە کە تەئکید بوود لەسەر وەی کە یە کە داوو ڕەهبەر یارسان و نازانم یە ڕەهبەر ئەهل حەق و قەبڵەن ئێسە خەریکن یارسانیش خراو بکەن کە ڕەهبەر دین و فڵان، هیچ، ڕەهبەر دەم و دەسگای یاری ئەو زەمانە بیەسە وەکو شەخسیەتی کە یە وەسڵا کوچک لە کوانوی لە سێ کوچکەی مەسئولیەت یا قودرەت سیاسی بیەسن کە دویاتر چینە سەریان. خو چە بکەێ ڕەهبەر مەنمان و نیشانەی ڕێ مەنمان و کە هەر جۆرێک لە خزمەتان بکەن کە سیاسەت وەرزی یارەکان، یاری چوو بکرێت، چوو، وە چ ڕێگەلێک یاری بکرێت، لە چ موقع چ تەسمیمێک بگرێت، لە چ بوارێک چ سیاسەتێک بگرێتەوە، یەس بوتە هینە مەسئولیەت یا بەرپرسایەتی ڕێوەر یا ڕەهوەر. دایم وە شوون ڕای بی پیچ مەزان و شوون وە هەنگ نە ڕوی ئاسمان مەڕان. خو دایم وە شوون ڕێ بی پیچ، ڕێ کە پیچ پویچ نیاشت و ڕێ ڕاس بوتن کە بتوانێت یاری وە بانێ بکریەت، یاری بکریەت وە وەخت و موقع و درس و حساوی. و چە بکەیتن؟ شوون هەنگ، شوون وین هەنگ وە سەر، چە کەی، وە روی ئاسمانە بووی. ئەوقەرە دانە ئی تاوانە کە وەو جوورە مەسەلەن بتوانن یاری هدایەت. رەهبەر وە رامان، ها تونی دەلیل رەهبەر وە رامانە، پیش قەدەمەنی لە رای خواجامان، مەوت و بدەری داروی شفامان، هەم بنەی مایەی شادی و سەفامان. خۆ یە کە بتوانیتن موەفەقیان بکەیت، پیرووز بکەیتن یاری ئەو سەردەمە و بتوانن گشت بتن مایەی شادی و هین کومەڵگا و یا یەکی، کوردان جوور یەکینەیەکی ئەتنیکی یا جوور نەتەوەیەک چە بکەیتن و سەربەخۆیی بڕەسن و بوتە مایەی، زەحمەتەیل ئی رەهبەرە بوتە مایەی شایی و سەفای کومەڵگا. ئینە نەتەوەی کورد. بنیامین رەزبار وە نوخت پادشام جان، یە لێرە، ئی بەشە وە چە وە ناو خوەیان سەبت بیەسن و یانە بیشتر هین ئەو گرێگ لە دەسنویس خەلیفە هەرمەرە هاوردەسەو، یانە چەسە سەفەر دوبارە. رەزبار وە نوخت پادشام جەهانگیر مەبوو، پەس یە چوار کەسن، یە خەتا بووە رەزبار قسە کە، یا ڕیوەخت رەزبار قسە کە، یا رەمزبار کە هەر ناوەکەی وە دو سێ جوور نویسانەسێ، ک نوخت پادشا چە بکەی جەهانگیر بوود، عمومیەت دێرێت ئەرا گشت لای. شا چە بوود؟ بەندە مەساز و جەهانگیر بوود. بەندە لێرە بڕێک ناپۆڕێتن کە مەعنی ئەندام کومەڵگاس. کە ئەو سەر 72 پیر دەسگیر مەبوو، کە یە مەنزوور سەر 72 پیر ئەو جێگە خزمەتەن ئەرز بوو کردن لە بان کە کی بووتە شەرت، رای شەرت تافی. لێرە مەنزوور وەسە کە سەر 72 پیر، چون 72 بارکە درس کریاوی کە سەر 72 بارکە یا دو پیر کە بووتە پیر، عنوان پیر پیرانی چ رای چە سەکار، چە بووتن، بووتە دەسگیر شا، نوخت شا، شا نوخت عمومیەت دێرێتن، مثلا وە سەر ئەوەیش وەش کە شا، شخص ئەو بووتە شخص، ئەو ذاتی یەک دانە، یا دانای داناوەل، یا شای شاهان، یا کاکەی کاکەیان، بەستگی دێرێتن چون لە بوارەیل جوورەجوور و عنوانەیل جوورەجوورێ کە ئەڕا مەنزوورەیل جوورەجوور کە ئەڕای بیاسەکە. خو سەر 72 پیر بووتە چە؟ دەسگیر لێرە مەعنی دەستیار یا کومەککار شا بوتن کە بەعدەن بوتە پیر و هین ئختیار نزارەتیچ وەرگرێتن. لە خوارتر هەم بەڵگە هەس. نە ئەو رای تەزویر، ئەو تەگبیر مەبوو. پەس وەختی شا چە داشتوتن و مەشورەت وەگەرد ئی پیرە، سەر 72 پیر، چە بکەتن، ئمورات بویتە ڕێوە، پادشایی بکەتن کە ڕێ تەزویر و دور و دەرەسە نەمینێتن و مەشورەت و تەگبیر بوتن کە لە فرە جێ گیەکەی کردنەسە تێ تەگبیر. وەل یە تەگبیرە، مەنزوور شور و مەشورەت. ئێسە هەر گروی تاڵب و یەک پیر مەیو، گا سەقیر گاهی کەبیر مەیو، مەنزوور ئەو 72ینەسە کە کەسگەلێ کە هەر ئەو جوور لە بان هاتوی کە لە سەف قڵامان هین بکەن، وەسڵە سان بگرن، سان هەر جەمعیەتەیل تازە کە پەیوەس بیەسن، لە ناو ئی 72 بارگا، چە بکەن، سازماندەهیان کردن، بوونە ئەندام ئەو 72 بارگا و چە بوود، بڕێ بارگاکان گەورە بوون، بڕێ بویچکەڵە بوون، کە هیچ هینێک نێرێت، هیچ لە نەزەر خەڵقی هیچ مەعنیەک نێرێت، یەکسان. یار داود رەهبەر گروو یار مەبوو. ئێسە کە یار داود چە بوود؟ دەلیل رەهبەر چە بوود؟ گروو یاران بایە بوود، نە گروو یار. گروو یاران چون یە جەمعە هەمیشە، پیرموسی وەزیر دەفتەردار بوو. خو لێرە چە؟ پیرموسی بووتە وەزیر. یانە چەس؟ یانە گفتوگوەلیگە کە ئەو چوار نەفەرە بڕیار لە سەری دەن کە دویار یە بووەن وەکو شەرت بنەنە ئختیار پادشا یا پشک پادشا، کە ئەوی چە بکەی؟ ئقرارە پێ بکەی یا یەک رەدێ بکەیتن و بیاوبەس حاصل نەود. ئێرە کەن ئقرارە پێ بکەی، قەبولی داشت و چە بیاوبەس حاصل بوود و یاری جاری. ئاتسەروتا هەردوتان یە لێرە مەعلوم دەیتن کە پیر و پادشا و پیر پادشا و پادشا و رەهوەر یا رێوەر، یا دەلیل چ مناسبەتێک پەیا کەن. هەردوتان گومانم هەنە راس پەی هەردوتان. تو پیر شای بایە بوو، حەقی نویسیاون، حەقی ناوتن، باید پیر شای بوتن. تو پیر شای، چون لێرە شا هاتسن دوارە. تو پیر شای، ئای دەلیل وە شان. خۆ توش، مەنزور روی وە رۆتاف قسە کە، ئاستا یا رەمزبار، هەر یەک مەسەلەن ئەسڵەن ئیە باید قسەی رەمزبار بوو. ئی ئاستا و کەشکوڵ و نازانم رۆتاف یانە، یانە ناوەیل جعلیگە کە ئی سرودەیلە بردنەسە و دەور 80، 90 بەن کڵام بردنەس، نانەسە زوان یانەوە و هەزاران، نازانم چەنێکە، سەرەتای هەرمای ڕام رووشن نییە، هەزاران جعلیات نانەسە لە مەجموعەی شێخ حوسەینی و لە ژێر ناو دەوران بەردەنجە. ئەوقەرە فرەسن، سەی مامەس حوسەینی لە دو کتاو چاپێ کردس و ئەو هینێکە کتاوی فکر مەسە سەی ئەمروللا شابراهیمیش هەم وە دو کتاو چاپ کردن. هینەکان سەی ئەمروللا شابراهیمی چون هینە ڕای نویساس، مەسەڵا تەشریح و تەئویل ڕای نویساس، تەوزیح ڕای نویساس، من یەک دیان دیرم، دەور 880 سەفە، 880 سەفە، حاڵا نازانم چەن هین بوتن، هەمە ڕام رووشن نییە کە چەن بەن جعلیات درست کردن، داونە دەم ئی تعداد کە دزینەسە و بردنەسە ئەو دەورە وە پێ ساز کرد. هەردووتان گومانم هەنە ڕاس، یانێ وە ڕاسی، وە دورسی، وە سداقەت و دوینم هەردووکتان. تو پیر ڕوتاف، تو پیر شاید، تو پیریت، لەورە نویساوی چە دەسگیر، وەلی لێرە پیر، پیر چەکە نزارە دیرێت، لەورە فەقەت کومەکار، جور معاون. وەلی لێرە چە حەق بوتە ئاینەی شا، شا خوەی لەتی بوینێت. درست عەمەل کرد، درست پادشاهی وەڕێوە بێنێ، نهات پادشاهی وەسڵا کارەکانی ئەمورات نظر قانونی قانونمەند بێتە ڕێوە یا چوو. خۆ، ئای دەلیل شان. بوونی شام ها چ مابەینتان. ئەر بوونی شام چە ها چ مابەینتان. ئەگەر شا پەیا بوود، ها لە بەین ئی دو نەفەرە. یەکی کی بوودە پیر، یەکی کی بوودە دەلیل، لە واقع چە، قودرەت شاهی ک لە نزامەیل قەدیم و لە نزامەیل هەتا لە ئەوروپایش دێ 500 ساڵ تەقریبەن، فکر مەسە قەرن 12 میلادی تا دەور قەرن 17، چشتێ وەو جوورە کە پادشاهەیل وە ناو پادشاهەیل مطلقە لەلیان ناو بەن، کە ئەوان سەرخود بین، هین بین، وەلی یە ئەو قودرەت پادشاهی چە، پادشا هەم لە نزامەیل پادشاهی کە لە وڵاتەیل ئاسیا، لە وڵاتەیل، هەڵا ناوێ بنەیمن کە ئیران، کە وە ئیران لە پادشاهی کە وە ناو پادشاهی ئیران ناوە لێ بەن، یانە هین بینسن دی، یا سەرخود بینە، خود ڕێ بینە، خود کامە بینە. ئێرەکانی مەگەر یە کە نهادەیل مەزهەبی لە وەرانوەریان و چشتێک چون یانە هین خوەیان وەسڵا ئعتبار و مەشروعیەت خوەیان لەو نهادەیلە نە لە مەردم، لەو وەسڵا لە ڕێ دین وەرگردن. و ئەلا یانە سەرخود بین. وەلی یە لێرە چەکێ ئەو قودرەت شا کێتە سێ بەشوە کە شا فەقەت نمادینە لە واقع. پەس ئەر نوینی ها چ کەس نزان، هیچ کەسی چە نیازیات چڕیدان، ئەوە یە تەقەیراتی گێتیدانە کە مانیەکەی گونگ کردێسە. ئەمانێکی ئێ شا پەیا بوو، چون یە وەرجە لە یەک شا، یە دیرن دێرە چە ئایین یاری تەعیین کەن، تەدوین کەن، قانون وەز کەن. ویشێتن ئێرەکان پەیا بووتن ئیوە ڕوتاف ک لەبان هەڵویشیا، لە بەین ئی چوارە سەرافی کردن ک ڕوتاف چە بوتن، بوتە پیر پادشا یا پیر پیران و داو بوتە چە ڕێوەر یا دەلیل یا ڕابەر کە ئی سیانە چە بکەن، ئی دوانە وەگەرد شا هەستەی ئەسڵی قودرەت سیاسیەکە بەش بکەن. دەلیل و پیری، خۆ شام هانە دام دەلیل و پیری. خۆ لێرە دوارە ڕووشنتری گۆتێتن، شام هانە چە دام دەلیل و پیری. خۆ هانە، ها، وەسڵا دام چوی مەل گرن، دەلیل و پیر مەلێکە کە ها لە بینیان کە ئێرەکانە گەن بفڕت، چە زوی دامەکە بکیشن و قولێ بگرن، مەسەڵەن مەهارێ بکەن. ئێسە کە شا لە بەین دەلیل و پیر چە کەیتن، مەهار کریەێد لە نەزەر قانونی، لە نەزەر ئختیاری، هەمیشە هانە دیارێ کە پیر پاکتاوی قانونەکان، رعایەت قانونەکان، رعایەت ئختیاراتی و ئەسڵەن ئایا لە مەحدودەی خوەی خارج بوود یا نە، چاودێرێ وە کە و چە کەیتن دەلیل استراتژیست و استراتژیەلی کە وە دەرد بخوەیت چە نێتێ وەر دەس شا کە بتوانێت تەسمیمەیل سیاسی، تەسمیمەیل سیاسەت وەرزی، کارەیل ئداری و ئەسڵەن ئەو وەزیفەیلە، ئەو بەرپرسایەتیەیلە کە لە مقام شا ڕای هین کریاسن، باید وە مەشوەرەت وەگەرد پیر و پادشا هین بکەێت. کە پادشا لە نەزەر قانونی و پیر لە نەزەر ئەوەی کە ئەو کارەیلە کە قەرارە بکرێت وە مەوقەس، وە جیە، لە کوورە چە باید بکرێت و چ مەوقە باید بکرێت، خولاسە ئەو ئستراتژیەکان، گامەکان وەرپا بپایت و گامەکان دیاری بکەێتن کە شا چوی گام بنێتن و ئەسڵەن وە تۆر کولی یاری چوی بکریەتن لە گام وە گام یا لەحزە وە لەحزە یا زەمان وە زەمان. ئەو پیر و دەلیل حەق مەو دەسگیری. پیر پەی ناز ویش بکەر ویری، دەلیل پا سەبت ویش وە بەسیری. وە شەرت وە یەکتر کەران تەدبیری. خۆ لێرە خودی تەفسیر و وەسڵا هین ناکردن و درست بخوەنیتێ خوەی مانیەکە رەسنێت. وە پیر و دەلیل چە بوت؟ حەق دەسگیرە شا بوت. چە درستە، چە هەساویە، لە چ زەمانێکە چ سیاسەتێ وەسڵا بگرێتە وەر، چە بکەێ، ئەڕا لە کام شوونە چ سیاسەتێ، ئەڕا کام بڕ مەردم چ کارێ بکەێ درستە. خولاسە ئەو سیاسەت وەرزیە، ئەو چوینیەتی عەمەڵی کردن ئەو ئەرک و بەرپرسایەتیەێلێ ک وەکو شا ها لە بان شانێ، بایەد چە بوتن؟ درس و حەق، درس و نادرسی، هەساوی بینێ لە تەدبیر وەگەرد پیر و دەلیلە، بایەد ئەڕای رووشن بوت و تەدبیر وەگەرد ئەوانە، ئەو وەزایف و وەسڵا ئەو بەرپرسایەتیەێلە جیوەجی بکەێت، تەسمیم بگرێت یا حوکم بێت یا هەرچ. پیر وە ناز ویش بکەر ویری، پیر وەسڵا فکر لە سەرێ بکێ، ئەڵا ئی نازە مەعلوم نیە درست بوود یا نە، یا یەکێ مەنزوور ئەوە بوتە کە دوستانە وەسڵا، نە یەکێ بتوایتن تەحریکئامیز بکە کە شاید کان خەتای بکەێتن یا یە مەوقە خارج لە ئختیارات خوەی کارێ بکەێتن، بتوایتن وەسڵا ئنقڵابێ بەرەێ بخەێتە ڕێ، بەڵکە وە هەساوی و هین وەسڵا و تولرانت وەلێ بەرخۆرد بکەێت. و دەلیلی چە بکەێت؟ پا سەبت ویش وە بەسیری و پاڵە سەبت لێرە، ئێرەکان هین بوتن، مانێ چە بێتن، کەمێک ناڕوشنە. مانێ کێ پاچە وە ویش بەسیری وە دید خوەی هەر لە خزمەت ئستراتژی دەلیل ڕێ بینی. چراغ نیشانەێل ڕێکە دیاری بکەێتن کە چە بکەی یاران، چونگێ ڕێوەر یارانە. یاران و پێ هەرکەم لە شوون خوەیان و بەرپرسایەتی خوەیان وە درست بوەنە کار. دەر نەتیجە، یە چەو دەم دەسگای یاری. وە شەرت یەکتر کەران وە روی قانونی ک باید چە بکەن، وەگەرد یەکە مەشوەرەت بکەن و تەسمیمەکان جەمعی بوود لە بەین ئی سیانە لە مەحدودەی نهاد پادشاهی. یا ئضافە کرد. رەزبار بنیامین دەسگیر، یە دوارە هەم دوارە ها لە چوتە دویاوە ک من لێرە وە خاتر یە هاوردمەس. بنیامین دەسگیرن وەی گەواو بەیایشە، گەواو بەیایشە دەسگیرن بنیامین. چە یار دەسگیرن کە هەر ئەوجە لە خزمەتان ئەرز کردم، دە ئەو هینی چاتوی پی بوتە پی دەسگیر، یعنی معاون یا دەستیار یا کومەکار کە هینی کی وەسڵا ئختیار نزارەتی نەیرێت، تەنیا ئەوەی کە شا بوی چە بکەێت، چە نەکەێت و چ ئەرکەێلێگ بێتە ملێ ئەو جیوەجیێ بکەێتن یا چ کارێک ئەڕای، چ کوچکێک وە قەوڵ کوردەکە ئەڕای بکەێتە گل ئەو شوونێ بچووتن. وەلی خو لەورە چە کەێ؟ بوتە ئاینەی شا یا ئاینەی جەماڵ نهاد شاهی. خاونکار خودای 72 پیرن، یانە گشتی ئی بڵانە سەر مزەخرەفات و ئی هەمکەی لە جنە بار ئی هویەتە کردنەس، ئی ناسنامە کردنە، یانە گشتی ڕەدی وەکەێ. خاونکار خوەی 72 پیرە، نە خوەی عاڵەم و خوەی نازانم جهانساز. چون ئی یە جهانبینیە ئیدئالیستی نییە. لە سەرەتاوە یە دو ڕێک چوار عنصر لەلی ئیجاد بیە، سەوز بیە، جیاوە بیە و ئەو چوار عنصرە و یەواش یەواش ئی دنیای ئمڕووژە درس کردنە. تەمام. و یە فەلسەفە وەسرا، نە، قسە لەسەر ئەو وەسە بەخش ئنتزاعیە، بەخش زێنیە، فکریە، هینە ناکەن خیاڵیە کە خوا چوی هین درس کردێس و ئەسا زندگی چەس و مەرگ چەس و لەو دنیا چوی ڕساخیز درس بوود و نازانم ڕەسگاری چوی چەس و فلان و وانە. ئەو بەخشیەل وەسرا ئیدئالیستی ئەسڵەن یان نەچینسە ناو یان ئی خاونکارە، یانێ پادشا، پادشا خاون کار چەس، ئەو دەم و دەسگای، یا گاوبیای شاس دەم و دەسگای یاری. 1001 خوا، هەزارش پیرن کە 1001 خوا بوود، 1001 نەفەر شیا و شایستە قاو دەر هۆر وەسڵا مەقام خاونکاری و شاهی بن، تەنیا یە نەفەر توانێ بووتە خاونکار، ئەو هەزارەکەی چە، بەرپرسایەتیەل تر لە مەقامە پیری بایە بگرن، مدیری. داوو ڕەبەرن، موسی وەزیرن کە بایە موسی وەزیر دیوان بایە، دیوان بایە، دیوانن. خودا یوەن پیر هەر یەک پیرن. خودا یە نەفەرە، یەک عضوە لە یاری و یا لە ڕەمەی یاری لە شوونێک هاتیە. و پیر هەر یەک پیرن. پیر پادشا یەک پیرە. پەس خوا یە مقام خاونکاری یا مقام پادشا یە مقامە، یە نەفەر توانێ ئەو مقامە داشتوو و پیر پادشایش یە نەفەر. پیر موسی مەسەلەن وشیتن کە یە لە جەریان گفتگوە، یە تەئیید قسەکان یەکان کەن یا مەسەلەن تەقەیر دەن لە قسەکان یەکان، فەرمتن نەزمەکەی شوانن، یانێ هەر بەنێکی خستنەسە یە وڵاتە، من لەو شوونە لە سەفۆیل جوورە جوورە جەمع کردم. یاران ئقرارن، یاران ئقرارن. بنیامین شەرت پیر وە ئقرارن. ئقرار چە؟ ئقرارش پادشا کە شەرتەکە قەبوول کرد. پیرە بنیامین شەرت پیر وە ئقرارن. بەنابەر یە شەرت وەسڵا دین و نازانم خرافاتێک کە بەسیاسە، یاسە ناسنامە، ئیمە بەسن هیچ بەڵگەیەکی کڵامی ڕای ناویاسە. هەر دە 2 ساڵ هەرچی نویسراوە تماشا کە بەڵگەیەکی کەڵامی نەیریتن کە لەلایەن دانایان، لەلایەن فیلسوفان گوران و وشیا وتن، لەوان و جیما وتن. گشتی کە قسەیلی کە مەسەلەن ئەڕا دوونە دوون یا تەناسوخ و باسەیل هندی و یانە هاوردنەسن، بودایەیل، هندویەیل وەسڵا هاوردنەسن، یا کاسەیل هندوی هاوردنەسن، بدون ئەوەی ک رەبت بدەن. لێ لە سەرلیان شویا نازانم دەوەرانیەت یا دوونادوونی رووحە، دوونادوونی زاتە، لێ جی زاتە، لێ جی رووحە. خوەیانیش فکر لە سەری نەکردن، ئەڕا فقط ئەڕا ئعتبار شەخسیەت، ئەڕا ئنسان، ئەڕا سەلمانن ئنسان بین. خوەیان لەی چشتێ، لەی باوەڕەیلیانە خوەیان حالی بن کە بتوانن تەرەفێک کە پرسیتەلیان حالی بن. ئەوەی خاترە نە خوەیان حالی بینە، نەتوانستە کەسێکیش حالی بکەن. و لە هەرچی نویسراوەیچە ئەوەڵین چشتێک کە نویسانەسن کە ئی مەردمە لە مەورد هین خوەیان نازانن، لە مەورد هویەت خوەیان چشت نازانن، لە مەورد باوەڕەکان خوەیان. یەکەم 10 سەفحە چوار هەمە هاتیمسن بیشتر کەمتر چمە سەر وردەکاریەکان. پەس لێرە مەعلوم بوتن کە خاوەنکار چەس، خوەی 72 پیرە، مەنزور ئەوەسە کە ئەوان هەڵێوژاننەسن ئەڕا شاهی و خاوەنکار کەسی کە نماد ئەو نزامیانەسە، ئەو مودڵ سیاسی ئجتماعیانەسە. و یە لە بەین 1000 نەفەر، کە 1000 نەفەر هین بوتن، جهانبینیەکە ئی جورەسە، ئەساسەکە ئی جورەسە، کە 1000 نەفەر پەیا بوتن کە شیاو ئی مقامە بوتە، فەقەت یە نەفەر توانێ بوتە شا و باقی توانێ پیر، و نە ناو پیریەیلە فەقەت یەکیگیان شیاوە یا بایس هەڵبوژیەت ئەڕا پیریە پادشا. یاران قرانن هە یەیچە خوەنیم کە بنیامین چە هەڵوژنن کە ئەڕا یەک بوتە پیر ئقرار. بنیامین پیر شەرت و ئقرارن بایە بوتن. پیرێکە کە چە شەرتەکە ئەڕا شا شیوە کە، کە شەرت لە خوارتر نیشان دێ کە چە بود و ئەویچ قەبولی کە یا قەبولی نەکە. و یەیچە لە خزمەتانیم داود رەهبەرن، رەهنمای یارانن. شامان یەک رەنگەن، شەرتەش تەیارەن. خو شەرتەکەی چەس؟ توانێتن تەغەیر بکەێتن. ئەو شەرتێکە کە لە ئەوڵ دەوبەس وەل یەکەن، توانێتن وە روی زەمان بایەتەکەن تازەوە بکریەتن. بلێ، ئسڵای بکەن وە قسەکەی خوەش. یا یەکی لەو شەرتەێلە، یەکی لە ئەو یاساێلە کوونە بیەسن لای بوون یەکی تازە بننە شوون، قانونێک تر وەرد کردن. تا بێون، غوڵام بێون هەزاران، چمە ڕای بەیای شەرت و قراران. بەسن تەمام غوڵامان هەرچەن تێداد کەس حازر بووت ئەڕای یاری کردن، بایەتەکانی چە بوتن ئەوەڵ، چەوەڕێ بکریەن کە چە بوو بیاوبەس بکریەن. بەیای شەرت و ئقرار بکریەن. کە مەنزور هەر ئەو بیاوبەس هەسە لە بەین جامعە و پادشا. خۆ لێرە هەم دوارە مستەفا چە کردن، هین کردن. مستەفا ئەلبەتە یەی لەناو ئەو چوارە نییە، نازانم ئی هینە، لە ئاخر ئەو بەحسگەلی کە ئەو چوار نەفەرە داشتنەسێ، مستەفا تیتن، کە مستەفا بعد لەورە هیچ مقامیگ ئەڕای دیاری ناکەن، چە کەن، ویشن، توانیتن وە مەشوەرەت وەگەرد شایە، هین ئەڕای هین بکەن، شوون ئەڕای دیاری بکەن. بەرپرسایەتی بنە. خۆ مستەفا لێرە وشی چە دەفتەردار نان، پینوسی وەزیر دەفتەردار نان، دەفتەردار دەور پادشا و پیرە نان. پەس یە چە وەزیر دیوانە، دەفتەردار دەور پادشا و پیرەن، دەور یاریە کە چە لە ئی دەور یاریە کە ئی پادشا و پیرە چە کردن هەڵوژیانەس، دیاری کریانەسە ئەڕا، یا هەڵوژیانە درسترە. چەنی یار داود بەرەگیرە نان، هەم دەفتەردار و هەم دەسگیرە نان، بینای یارشناس بەرەگیرە نان. خو لێرە چ یە هین مستەفا ئحتماڵەن نەوتن ئی هینە، چون ئی یارشناسە لە ئەوەڵ یاریوە ک دەس وەپی کەن، ئی چوارە ک بتوانێتن معاونەت یا دەستیاری داوو بکەێت، داوو بچوت کەسەکان بوینێتوە و یە بان بەرە مەس تەشبیه کە ڕا پەس دووشین و چشتە ک بەرە ڕایان دابنن ئی شەخسەێلە و پینویسی بوشێتیان، بژنەفێ قسەکانیان، چە کەن، چە ویشن، توان چە بکەن، ئنتظارن لە یاری چەس، ئەڕا توان بەشدار بن، و لەی ئەو خولاسە هەڵەن سەرافیان بکەن، تا بتوانێت چە بکەێتن، یارەکان لە ناویان جیاوە بکەن، ئەوانەی کە مقام توانن لە جەم مدیریەتە هین بکەن، بەرپرسایەتی وەرگرن، بناسێتن، تانان وە سداقەت بتوان یاری. خۆ یەی چەن دوارە سولتان سەهاک لە شوون یەک، یە ئەلبەتە شوون قەبوول کردن مقام پادشاهیە کە یە من هاوردمەسوێ کە ئیانە ئەو چوار کەسە لە سەری قسە کردنە، شوونەکان هەڵوژاننە و یە هاوردنەسن جوور شەرت نانەسە، مەترەی کردنەسە ڕا پشک شاهی ک بوتە سەهاک لەو زەمانە و سەهاک چە کە قەبوول کەێت. یەکی لە ئەو شەرتەێلە کە داوود دەلیل بوتن، یە لەیرە نیشان دەێت کە قەبوولێ کردن. قوڵامەن داوود دەلیلش وانام ئار و یار داوو، ئزنەس واجبە سلاش بوو ساهو، یا سایو، رەوشت رابەری و او میاه. خۆ، لێرە مشەخەس کردن کە یە شایستەی رەهبەری هەر داوە و منیش قەبولی دیرم. خۆ منیش لێرە قوڵامان ئێلامی کردە مەردم کە من یە قەبولی کەم و قوڵامان باید چە بکەێتن، ئزنیش، مەشوەرەت وەلیا واجبە و سای و سڵاسن لە ئەو مادودەی بەسا قانونی خوەی. یەسە کە لەورە یانە ئی بەحسگەلە وەرجە لە ئەوەی کە شا پەیا بوو کریانەس، وەل لە شوونی کە شا پەیا بیەس و ئی شا بیەسە سەها کە قەبوول کردێسن، پەس دەر نەتیجە یەکی لەوانەی کە ئەوان لەورە هەڵوژانە کە داوود بووتە دەلیل، یەیش قەبوول کردێس کە داوود بووتە دەلیل. حالا قانون، بچیمە سەر قانون یا یاسای بنەڕەتی. پا دەفتەر مەبوو، گردین هەساوی پا دەفتەر مەبوو، هەساو دانک وە دانک پیش مز مەبوو، پەی دەفتەر خزنە، خەزینە پڕ نەزەر مەبوو، پا دەفتەر بەیای کوی بەشەر مەبوو. پەس لێرە دەفتەر چە؟ گشت هەساو کتاوێگ وە روی دەفتەر، یا دەفتەر یا یاداشت، دەفتەر ئستفید شروع کردن یاری ئەو زەمانە و ئیان هینێ کەن. کەنێ خەزینەی چە؟ زەر، قانونیەل و چشتگەلێ کە بایەت بکەن، کارگەلێ بکەن، سیاسەت، هەر چی بکەن، هەساو دانک وە دانکێ و ئەوە هەڵسەنن هینێ کەن. حالا من نازانم ئی مز، یان مەنزور سەنجیدن بوتن، مەنزور قەزاوەت کردن بوتن، حەق ئازمایی بوتن، یە چشت ئەو جوورە بایەت مانی بوو کە هەساو گشتی وە روی دەفتەر، وە روی ئەو توافقاتە بایەتەکانی چە بکریتن، مطابقە داشتن. پەس دەفتەر چە بوت؟ بەیای کوی بەشەرە. ئەساس، مەسەڵا جامعەداری، ئەساس کومەڵگاداری، ئەساس سیاسەت، ئەساس سیاسەت وەرزی، ئەساس مەسەڵا ژیان هاوبەش گشتی چە بوت؟ وە روی دەفتەر، وە روی قانون. قانون دەفتەر بوتە بەیای کوی بەشەر. وەحدەت جامعەی مەسەڵا نەتەوەیی بوتە بەیای ئەساسی لەبان ئەو دەفتەرە وە وجود قانونمەندیەکانە. دەفتەر وە سفید، خو دەفتەر بلمی تا خدمەت دەفتەر وە سفید، نگا کەرمی سەبت ئسرار وە توحید، پیر وە دەفتەردار بوونی پەی شاهد، پا ئەمر وە نوختی دەفتەر مەوو ئومید. خو ئیمە چە بکەیمن؟ و بێ واسڵا کدر و کدورەت و بێ واسڵا جیاوازی ئەڕا هەر دەنێ، ئەڕا هەر موردێک، ئەڕا هەر واسڵا مورد قانونیەک چیم و چیمنە پای دەفتەر هین، چیمنە خزمەت دەفتەر و قسە، تماشای ئەو هینە کەیم، ئەو قانونە، ئەو مادە سەبت ئسرار و ئەسڵا لێرە هینێ کردن، مەنزور مادە، مادە و تەبسرە وە زوانی ئمڕووژی قانونیە کە وە توحید کە مشەخەسەن لەو موردوە حکم کردن. و پیر دەفتەردار بوونی پەی شەهاد. پیر و پیر وەکەی لێرە جیاواز. پیر دەفتەردار، یعنی مەنزور پیر نووسی کە بویشی کام قانون لەی موردە چە شایەتی بێتن کە کام قانون لەی موردە حکم کردن. پا ئەمر نوختی دەفتەر مەوو ئومید. پەس مشکلاتەکانمان چە؟ وە ئەمر و نوخت دەفتەر چە کەیمن؟ حەل و فەسڵ کەیمن. ئیە بەسرا جیگەی قانون رەس. بیان و دەفتەر بلمی پا زور لە یە بەنترە کە یانە سەفەی 1951، یانە ناو ئەو دەستنویس تەلفیە. بیان و دەفتەر بلمی پا زور، بەیان و دەفتەر، بوەخشن، بەیان و دەفتەر بلمی پا زور، بەیان و دەفتەر. ئەو نەپیچاو مەدەر و خەوەر، دەفتەر مەکیش و هەساو وە ئەغزەر. قەڵەم وە ئەڵماس کیش و نوخت وە سەر، پا رەمڵ نەسەر شایی ما وەرو ئەو بەر. تا تاقیق مەنمان و حەق پێمان نەزەر، ئازاد مەویمی چە رای چوون و ئەگەر. خو لە چوون و ئەگەرەکانە، لە پیچ و پای پیچ، بەسرا مەسەلەکانە، ناکوکیەکانە، ناقانونیەکانە، چ کەی؟ چیمن وە دەفتەر، وە حزور دەفتەر، وە لەوروە پیچەکان واز کەیمن. لە پیچەکان، گرەی بەسرا مەوردەکە، مەسەلەکە، ناکوکیەکە هین کەیمن. حەل کەیم وە ڕێ قانوون. حساو لە دەفتەرە کە حساوەکە چەکێ ڕووشن وەکرد، حەقەکان ڕووشن وەکرد. یەکێ هەم لێرە مسەفەت کە هەر جێ لە خزمەت ئەرز کەم، یانە گشت قسەکان توافقیە، تەئکید کەن لەسەر قسەی یەکان یا ڕەد کەن یا یەک ئسڵای کەن یا بەسرا وە قەوڵینەکە تەعدیلێ کەن، کەمێک منتەبقتەرێ کەن، کەمێک بەسرا کاراترێ کەن، ئجراییترێ وەکەن. دەفتەر گیرەنان، پینووسی وەزیر دەفتەر گیرەنان، دەفتەردار دەور پادشا و پیران، چەنی یار داود بەرە گیرەنان، یە هینێک تیم لەسەروە کە هەم دەفتەردار هەم دەستگیرەنان، بینای یارشناس بەرە گیرەنان. پەرۆجێ دەستن یە هین دەورەی سەرەتاییە کە بتوانن یادگیری بکەن. ئێ بەیاوبەسەکەیش کە بەیاوبەس یار جەگ دە خزمەتان ئەرز کردم و لە دو قوناخ، قوناخێکی کومەڵایەتیە کە کومەڵگا خوەی کە خوەی وەسڵا سازمان دەی ڕێک خەی لە 72 بارگا کە پیر ڕوسەم ویشتە کە یە وادەی ڕوەن، شەومان لوا یە وادەی ڕوەن، فەرزەند مەجروو نۆبەی بابووەن، وەشا پاکەسە وە یاریەش خووەن، یاری وە کڵام جای گفتگووەن، جای گفتگووەن ها کووچ وە کڵام، مۆر بی 72 بارگا، مۆر بی 72 بارگا مەوود لام، یعنی بوتە مناڵ، باقی بارگا سڕ نەمەبوو تەمام. حالا یە مەبوو تەمام کە چە بوتن، دەقیق یە مانیەکە گۆنگ کردێ، وەلی نەمەبوو ناخونجێ فعل نەمەبوو. متای مەنزوور ئی بەنە یەسە کە 72 بارگە دروس بێ و ئی 72 بارگە بوتە فەرزەن وەسڵا کە بتوانێت چە، مدیریەت بابوو بتوانێت یانە ئامادەن کە بابوو هینان بکەتن، پەروەردەیان بکەتن بابوو، وەگەرد بابوو وەسڵا بەیاوبەس. خۆ، ئێ چەکەن وەشا پاکەسە وە یاریش خوەن، ئی 72 بارگە نە دینیە، یەکێ کە چە بارگاوەیلێ کە ئەڕای یاری، یاری وە کەڵام جای گفتگوەن، کە یاری چە وە کەڵام کریەتن، گفتگو کریەتن، جای گفتگوەن، ها کوچ و کەڵام شوونەکان کی لە کوڕێ چە، چ بەرپرسایەتی بویرێتن، یانە گشتی وە قسە و گفتگو و بەحس جیوەجی کریا کە هاتێسن 72 بارگە کە یە گشتی لە ڕێ گفتگو وە مۆر بیەسە و ئی 72 بارگە بوودە چە؟ مەولام، یە مەولام نی، مەولام. کە بوو جوور مناڵ چۆ هەساوە لی بکەیتن. کە چە بکەین؟ مەجروو بابوو. یە هەر تکرار ئەوەسە. تا لە نویسانەکانە خشتەکان وە تەرتیبەکان پیش و پەس خستنەسە. و یە دەستکاریە لە واسرا بڕێ مانەکانێ گۆن کردن تا لە کوردیەتە، هینەکە پەیامەکە ڕووشن. ئەو وەخت کە بەیای سەر سپردە بی، یە هینە، یە هین شوون، لە شوون یەکێ سەرسپردگی بوو، سەرسپردگی لێرە، یعنی سەردان قەوڵ نەشکانن، مەنزوورێکی مەزهەبی نێرێ لێرە کە تەرەفگەلێ کە بەشدارن، قەوڵی دەن کە سەریان بچووە لە قەوڵەکەیان نەچوو، قەوڵەکەیان نەشکنن. ئەو وەخت کە بەیای سەرسپردە بی، پیران یە باید، یعنی بێ مەنزوور ئەو 72 پیرەسە، پیران وە پیر و پادشام وە هەم بەستە بی. دەنێچکە ئی هین کومەڵایەتی وەگەرد مدیریەت سیاسی چە بەیاوبەس کەن. ئەوان لە ناو خوەیانە کومەڵگا بەیاوبەس کردێسن، تەقون قەوڵ قەراریان نانەسە هین یەک، بان یەک و 72 بارگە دروس کردنە و ئیسە چە ئی 72 بارگە وەگەرد مدیریەت سیاسی چە بەیاوبەس سیاسی کەن. خۆ، ئەو وەختە کە بەیاوبەس بکریەتن، چە کریەتن؟ ئی پیرەیلە وەگەرد پیر و پادشایە هین کریەن، بەیاوبەس کەن، هەم بەستە بن. بنیامین وە پیر داود دەلیل بی، شەرت غوڵامان پەنەش دەسگیر بی. هەر جێگ خزمەتان عەرز کردم کە شەرت غوڵامانە کە بایەتەکانێ یانە تۆجوو بکەن. مەخصوصاً داود کە بتوانیتن، یا گشت مدیریەت سیاسی شەرت وە ڕوو شەرت غوڵامان. شەرت غوڵامانێکیش مدیریەت سیاسی بایەد بوەێ. پەس یە لێرە دوینیمن، شەرت جامعە لێرە کە قولامان مەنزوور ئەو یارگەلە، ئەو دانایلە کە بەشداری یاریە. قولامان ئەڕا ئەوە چکە مەنزوور قولام وەسڵا بەردە و نازانم هین نییە لە معنی. قولام لێرە کەسێ کە ئامادەی یاری. خو بیابە سیاسیەکە لێرە ئەیەسە ئەو جەرگ لە خزمەتتان عەرز کردم، یەش شمارەی 184 بەن ئەو ئی کلامەیلە کە من هاوردمەسە لێرە، هین لە دەسنویسەگەی سامەردین تەبریزیان بەن شمارە 884 و لە ئەو کتاب بەرزەنجی هین سەی ئەمرلا شاه ئبراهیمی بەن 52 کە فکرمەسە 17 بەنە کە فقط وە هین ناو بەشارەت یا مەولا بەشارەت سەر نویسان. خب، ئەلان، پیر شا یە شەرتەکان، ئەلبەتە یە نمونەیلێ کە وەی کە وەگەرد شای مەترەح کردن کە تا ئاخر رەسیتن، گوشتن زوان درازی دی نەدارم حەق زوان درازی، وێد ئاگا و بینای هەفت لوی سەروازی، دوستان نجات دەر نەگیر گازی، تا گیریم دەور هەم جەم وە دڵوازی بایە بوو. خو یە لێرە چە کردن، ئەلبەتە ئی بەخشەیلی چە هەس، من تا ئی هینێ من جواز نەکردم، ساختای جواز بکردم ئاخر. پیر بی دیوان نەما بوو. یە پیر وە پێ ویشتن کە یە چشتێکە کە دەسەێ توافق کردن. وەسن بی دیوان ناوتن، پادشای بی مەجلس بی دیوان ناوتن. پادشاهی بایەتە کەنێ مەجلس و دیوان داشت. مەجلس قانونگذاری و دیوان وەزیری. بی مەجلس تەدبیر روی جهان نەما بوو و بی مەجلس جهانداری ناکریەتن، مدیریەت جهان ناکریەت. پادشاییش بی وەزیر حکمڕان نەبوو و پادشاییش بی وەزیر چە هین ناکریەت. حکمڕانی ناکریەت یا مدیریەت ناکریەت و لێرە بدون تەدبیر مەجلس چە کریەتن لە وەسڵا وە درس جهانداری ناکریەتن. روی جهان ئەڕای روشن نیە. چون یە مەجلسە بایەتە کەنێ نمایندگی بەخشەیل جوورایجوور کومەڵگا یا کوردەوار لە تیانە بوود. یا ئەوەی کە ئێرەکانێ هینیش بوتن قانونگذاریە دی نمایندگی جەمعیەتگەلی کە خارج لە ئتنیک کورد توانێتن نمایندگی داشتون لە مەجلس قانونگذاری، یا ئەوانەی کە هین بینەسن وەسڵا پەیوەست بینەسە یا بۆ قەوڵ هینەگە ئەدەبیات ڕایج بەیعەت کرد وەگەرد شاعر. ڕەواج سکەش نە دەوران نەمەو، زمسان بێ وا یا بێ باد، بێ واران نەمەو، تاوسان بێ تاو شەراران نەمەو و بێ ئاو سەمەر گوڵ داران نەمەو و بێ ئاو سەمەرە گوڵ داران نەمەو، شا وە بێ خڵات بەخشیاران نەمەو. خۆ یە چە کردن، یە وەسڵا شاهیە ک وە روی تەشویق و تولرانس شاهی بکەێتن. بایەتە کەنێ جوور هەرەوجێ تەبیعی بوتن کە تاوسان گەرما دێرێت، زمسان وا و واران دێرێتن و ئاوە کە باعث بوتن گوڵ دارەکان بڕەسە سەمەر میوە بێتن. و یەسە کە شایش بایەت چە داشتوو؟ تەبیعیە کە شا بایەتە کەنێ دیوان داشتوتن، پادشای بێ مەجلس و بێ دیوان ناوتن، بایەتە کەنێ قانونگذاری و مەجلس وزەرا داشتوتن، چون مەجلس ئەڕا تەدبیر روی جهانە و وەزیرانیش ئەڕا ئەوەی کە چە بکەێ مدیریەت بکەێ، لێرە حکمڕانی بریاسە کار کە مەنزور لە حکمڕانی ئەو حکمڕانی کە چەن مطلقە نیە کە بەسرا ئەدەبیات سیاسی بەنەیە کار. لێرە مەشوەرەتی ئەوجە کە لەبان تەدبیر. پەس شا وەچە وە تولرانس و وایەتەکانی و مەشوەرەت پادشاهی بکەێتن، خەڵات بێتە، تەشویق بکەێتن و کەسگەلی کە فارسیش مشخصتر بوتن، تەشویق بکەێت، کەسگەلی کە کارێک ئەنجام بدەن، وەزیریەت یا هەرچی و تولرانس و هین بوتن و نەرمش و هین کردن و بەسرا قەیر زووری و زوورەملی شایی نەکرد. شای خەڵاتدار، خەیلی شیرینن شای خەڵاتدار. مەوو بەرات بەخشو شا وە بەراتدار، خەڵات مەدەرو نە دمای ئازار. شاهین نەمەبوو وە پا بێ خزمەتکار، پا خزمەتکاریش مەبوونی دیار. ئەرێ شای خۆ بایەتەکانی خەڵاتدار بوود، بایەت بەخشندە بوود، بایەتەکانی تەشویقکەر بوتن، شیرینی شا ها خەڵاتەکەیەوە. کە چە بوتن، بایەتەکانی بەرات بێتن و بووە شوخ و بەراتدار و کەسی کە شایستەی بەراتە، کە بتوانێتن بەرات بێتە پێ، بەراتیش هەڵا تەشویقە، مەداڵە لەو زەمان هەرچی هینی هەدیەکە، خولاسە دەس وە ملشان هاوردنێکە، لەبخەندێکە، هەرچی دەمەخەنێکە، هەرچی و ئەسڵا بایەت یعنی بتوانێ نیشان بێتن کە کەس شیرنە. خەڵات دریەت دمای ئازار، کەسی کە زەحمەتی کیشیەتن، وەزیفەیەک بگرێ سەر ڕێ، چە بکەی؟ خەڵاتی بکەیتن. وەسڵا هەدیە بێتە پێ. یا یەکە شایستە، مقامەکەی بەرز بکەیت. شاهی وە بێ خزمەتکار شاهی ناکریەتن و خزمەتکاریش بایەتەکانی چە بوتن؟ دیاری بکریەتە، تەشویق. بعد بکەر و قەهار وەر شا مەجلس ویش، کەر و قەهار مو دەستی هەنی بار و نە روی کار، تا وە بی مەجلس نمانو بیچار یا ناچار. خۆ بایەت چە بکەیتن؟ مەجلسەکە مەجلسێکی قودرەتمەند بوود، مەجلسێک بوود کە قسەی ئاخر ئەوان بکەن، تەسمیم سەرەکی ئەوان بکەن لە مەجلس وە بگیرێت. قودرەت قەهار، قودرەت، وەسڵا، قودرەت کل لە دەس مەجلس، قودرەت قانونگوزاری و تەسمیم نهایی لە دەس مەجلس. خۆ یە دەسێک بوتن کە ها روی کار، یە دەس شاس، مەجلسەکە بوتە چە؟ دەس شا. کە بێ شا چە بوتن؟ وە ناچار نەمینێ، نەزانیتن چوی جەهانداری لە بان ویسیاوە. یا مەو باوەری، یا مەو دەستەنی هەنی باوەری، یا مەو ناو دەرە هەنی باوەری، یە باید تکرار بوو. هەنی باوەری، مەو دەستەنی، یا یەک هەنی باوەری، لێرە هەنی باوەری باید دەست باری تەفوی کار، هەنی باوەری، ئێسە لێرە نویسامەس. یا هەنی یاوەری باشە، یە باوەری نیە، هەنی یاوەری، هەنی یاوەری ئەڕا کومەکار، مەو دەستی باوەری هەنی یاوەری. ئەڕا چە؟ ئەڕا کومەکار، ئەڕا تەکمیل کردن. ئینجار ئی دەس بکەر بیبەری، وەرنە کی باچوو تو شای کوڕ سەری. ئەیرەکانی مەسەن دەسیگ ئەڕا یاوەری نەوت، دەس مەردم وەلت نەوتن، مەجلس نەوتن، کەسێک تو وە شای، شای خوازیار شای وەسڵا بتوایتن وەسڵا کەوسەر کانی کە لە بەهەشت، چونکە لێرە مەنزوور لەی دنیاسە کە تو شایت دیریتن، شای کە وەسڵا بەهەشتێک لە روی زوی دیری نمایندگی. یا مەو براری، یا مەو ئی دەستت نەجەو براری، یە ئەلبەتە تەرتیب ئینەکان شیاسن، یە باید کڵامەلیگ تر بوتن، کە یە مەنزوورەکە وەسە کە رای وەرترسن، کە تو یا شایگ بیتن کە وە جەور شایگ بی، یا یەک شایگ بی وە بەرات و وە خڵات و وە شیرین بیتن. یە نەوع نزامەکان چە بکە لە فەلسەفەی سیاسی کە باس لە وەسڵا نەوع و شکڵ حکومەت کەێت و لە قانون کەێت و لە مجازات کەێت و یانە چەنی خەیر و شەڕن ئەڕا کومەڵگا چەس، وەسڵا فەلسەفەی سیاسی دی مەوزوعێ لە باس کەێ، گشت فەلسەفەی سیاسیە لێرە باس کردێت. خو لێرە نەوعێک لە حکومەتەکە یا یە شکل لە حکومەتەکە تو وە دیکتاتوری حکومەت بکەیت یا یەک مەجلس مەسەلەن قەهار بوود. یانە نەوع حکومەتەکان تەشریح کردنەس لەو زەمان. نەجەور براری، مەو ئی دەس نەجەور براری، و ئەو رەحمەت پیشان بوو جاری. دەست پەی جەسەی ویش نەمەو ئازاری، دەست مەو جەسەد کەر و تیماری، تا جەسەش بدۆ، تا جەسەد بدۆ هیز و دەماری. خۆ ئیسە چە بکەیتن؟ بایەتەکانی دەسێک جەور نەوتن، دەسێک بوتن کە جەسەد تیمار کرد. جەسەیش لێرە چەس؟ ملەتە، جەسەیش مەردمەکەس. نەجەور براری، بایەتەکانی دەس جەورەکەت لا بویتن و رەحمەت جاری بکەیتن. وەسڵا بەخشەندگی، هەر وە ئەو مەلایمەت شاهی کردن. یا یەک شا بوو، تورکونی بوتە نماد لە واقع، یە خوەی قودرەتەکەی بەش کریاسن و لە چوارچێوە لە دام پیر و پادشا هین بیەسن، مەحسوور بیەسن، گیر خوارد بیەسن و یەسە کە بیەسن مار وەسا بێدان لە واقع. حالا یە عەزەمەتێک ئیمروژ و روی ئیمروژ ممکن، مەسەلەن ئیمروژ بینیتە عەزەمەتێک یا ئەڕا ئنسان قابل فەهم نیە چەنێک گەورە بیەسە ئی ئەفکارە. بەڵکە باید بچیت دیا و 1000، 2000 ساڵ ئی ئەفکارە چەندین هەزار ساڵە هین داشت لە ناو کوردەکانە وە پێ ژیان جەمعیان سەر و سامان دانە لە ناو گورانەکان. خو ئیە ئەو موقع توانی فەهمێ بکەیت کە چەنێ عەزیمە ئی ئەفکارە کە بچیت ڕا ئەو دەورانە، نە دی دەورانێک کە باسێ لە 500 ساڵ، باسا 200-300 ساڵ ئاخرە باسێ لە دموکراسی، حقوق بەشەر و نازانم یانە یەواش یەواش ڕواج بەشداری ژن و مەجموعەی ئنسان پیشرەفت فکری کردیەسە مەسەلەن لە ئەوروپای قەدیم. و یەسە کە یە فرە عەزیمترە لە ئەوروپا. چیتوە لە سەردەمی کە 1000 ساڵ، 2000، یە خوەی 700 ساڵ وەرجە ئێ قسەیلە ئەو دەورانەسە و یە هەر ئەو جێ کە لە ویدیو وەرین چینسە وەر، جهانبینیکی یەک پارچە بیەس و لە هەموو دەورانەکان یە رعایەت بیاس، یە وەسا سەر و سامان بیاس، یە زەمانە. و پەس رەحمەت بایەتە کەن و دەس پەی جەسەی ویش نەمەو ئازاری. پەس دەستت نەبایەتە کەن، دەس مەجلس ئازار هین خوەی، جسم خوەی نایەت، مەنزور لە هینە. یە دەس مەجلس بوو، یە دەس چە وەزیران بوو. دەست مەو جەسەد کەر و تیمار، دەست بایەتە کەن جەسەد تیمار بکەیتن، تا جەسەی چە هێز و دەماری، تا جەسەی چە بوتن قودرەت و توانایی داشتوتن. یارانت جەسەد. پەس یاران چەس؟ جەسەی شەخس. ها ویت دەس، دەس دەنی، یارانت جەسەد. خو ئیسە خوەی لێرە وەتەسن تو خوەت دەس. زاد شان نەزاد وێت ئەرە وەستەن، دایم سای باڵت وە سەرشان وەستەن، چەشمێ ئاوشان جوێت وەر بەستەن، تو شای کەسانی خوڵامان کەستەن. ئەلبەتە یە دەسکاری کردن. لێرە یە مێردان بایە بوو، لێرە مێردان بایە بوو، یانە قاتی کردن، یانە مەعنیەلیکی معەن داشتن، مەعنیەکی تایوەت داشتن. ئی مەفهومەیلە لێرە قاتیان کرد. پەس جەد شا سەرە و هین جەسەس، ملەت یا مەردم یا خەڵق چەس، یا مێردان جەسەد. چەشمێ ئاو میانە گشتێ چەس کە شا باس بوتن کە چەنی دانایی لە ناو جەمە، ئەو مەکانیزمەیل، ئەو ڕەوش وەسڵا شاهی کردنە باس بوتن کە کومەڵگا چوی هینیگ وە خود تایوەتمەنیەلیگ وە خوەی بویر. دایم سایەی باڵت وە سەرشان وەسن، چەشمەی ئاوشان جوێت وەر بەستن. هەر ئەو ئاو مەسەلەن مدیریەتە کە چوتە ناو کومەڵگا و کومەڵگایش لەو ئاوە با هین گێتن، مەسەلەن تەغزیە کێتن، خوەیتن کە ئاو مەنزور وەسە فکر و فەرهەنگ و چشتە بەس کەس لە سەرەوە، ئەلگوەکان چی بوتن، جامعە بۆ جوێ ئەلگو بەرداری کێتن. تو شای کەسانی قوڵامان کەستەن، شای قوڵام وە قوڵامان کەستەن. قوڵامان نە عشق ڕای شەوقت مەستەن. ها وێت سەرەنی مێردانت چە جەستەن. ئیرە شەستەن نیسا، شەستەن ناوەن، وەلی جەستەن. خۆ مێردان، قوڵامان، یاران، هەر سێکیان چەس، لێرە جیوەجی بردنەسە کار. کە یە بایەتە کەنێ یا یەک، هەر خشتێکی هین یە بەن بوتن و ئەسڵا جور معنی لە هین دارە. وەلی خو پەیام ئەسڵی یەسە کە شا سەرە و یەسە وەخت وشن کورد کوردستان یەک سەر کردوە، مەنزور هەر ئەو جام جەمەسە کە لێرە نماد، یە شا نیە، مەنزور شا لێرە شاهیە و مەنزور نمادێکی مۆدڵێکی سیاسیە. ئێسە کە چە بکەیتن، شا خوەی جوورێکی بکەیتن کە بتوانێت دەس هەمیشە جسم خوەی ساغ بکەیتن. و یە مەجلس وە وەزیران داشت. ئەڵا وەختێک هینێ تەمام بوتن، پیر کە ویشتن من دی قسەیگ نەیرم وە حەق زوان پیشی نەیرم، خوەد ئاگایتن، کارێک کە دووسان نجادی، دووسان لێرە چ مەعنی نەیرێتن، هینێ کردنەسن کە لێرە مەنزور کەس، کوردانە، مەنزور مێردانە، نجات بێ لەی گیروگازی، لە تا دەور هەم جەم وە دڵوازی، کە تا گیریم دەور هەم جەم وە دڵوازی، کە بتوانێ نەتەوەکە وە خوەشی، وە مەیل چە بکریەتن، لە دەور یەکە جەم بودن لە هویر کومەڵگای. یانە هینە، زیایە کردن. وە ناز بەندەت بوەخش، یارانت وە ناز، یە ئەلبەتە باید وەجر ئی هینە بەنە بایتن، یانە مەنزور ئەو هینە فرەکی دەسکاری کردنە بنەسە ئەو وەسە دەورەی بەرزنج وەختی درست کردن دەسکاری کردن، جوری دەسکاری کرد کە سەهاک بوتە یەکەتاز مەیدان و هینەکان لە مەفهومەکانی یا پەیامەکانی گۆن کرد. وە ناز بەندەت بوەخش یارانت وە ناز بەندەت، ئەز بام وە فەدای شەرت حەقوەندەت، شەرت وە شەرع پاک ئەسراری ژەندەت. وە روی رەهم و سەفات بوود خەندە، دوستانی بەرکە نە رای شەرمەندە. خۆ یە هەم دوارە دوستان خەڵەتە، یا یارانە یا مێردانە کە مەنزور وەسە کە شا وە خەنین و وە نەرمی و لتاف و مێر و مۆبەت و جور کەسی عزویک لە بنەماڵە شاهی بکەیتن و هینگەل شەرمەندەی مێر و مۆبەت و گەورایی و هین خوەی بکەیتن. یاران مێردانەوە. بکەرە حاسڵ قەویلی رجام، بکەرە حاسڵ پەری بەخشای، پەری بەخشای یار کەفتەنە مشکڵ، حەل بکەر نازم نەتوی قاب دڵ، بڵبڵان ئازاد بوونی بە عشق گوڵ. یەیچە هەم دوارە دەسکاریە دینە ناجور کردن، پەیامەکە وەسە کە تو ئێرەکانی هین بکەیتن، وە مێر و مۆبەت شایی بکەیتن، جامە بوتە هین، بوتە گوڵسانێ کە ئەندامەیلێ لە عشق گوڵە بتوانن وە ئازادی بژیەن، وە خوەشی بژیەن. پس یەسە، پس پەی خانەی رجا، مەنزور خانەی رجا یەسە کە پیر کەس مەسئولیەت و نەزم و هینەکان داشتوتن، هین، ئەوەی کە گشت لای قانونەکان رعایەت بکەن، ئجرا بکەن، بڕیارەکان شا جیوەجی بکەن. یەسە ڕاوە پەی خانەی رجا، تو عەزز ساختەن پەی خانەی رجا، ئەگەر یارانت نەنای ڕاستیە ڕا بگیرن کەجی ڕاگەت گا بگا، دوم کەران ویر بیانی وە جا، وە کردار نەقد بوەران پەنا، خیاڵ بەدی نە دڵبەر کەرا، خیاڵ وە نیکی نەجات بنیرا، وە پای سواوشان، ئەڵای سواوشان لێرە غەڵەتە، وە میزان خودسازی بە ئەی کەلەمە بوت معنی خودسازی بێت، هینە، خوەیان ساقوە کردن، وە اشتباهەکان، خەتاکان خوەیان پەی بردن و خەتا کردن. مۆخشی تەقسیر یا خەتا لێرە گونا نویسیاوە. یانە وەزێ کردنەسن کە بڕێک هین ڕەنگبوو دینی بێنە پێ و لە لایەکی چوە سەهاک بکەنە کە هینێکی، قودرەتێکی هەم خوای و هەم زەمینی واسطە خود سەرەوە بکەن. هەنی وە بەدیت نەما کە با یە لە خدمەتان هەستم. مەنزور چە؟ مەنزور یەسە کە ساختمان یا بەنای ئی مۆدڵ ئیمە ئی جورەسە کە من هین بکەم، یاران وە ڕای ڕاست مواظبم کە یاران وە ڕای ڕاست مەسئولیەتەکان خوەیان ئەنجام دەن. ئێرەکانێ کەجیکیش لە کارێک خەتای کەن، چەفتیش چەن جارێک قایەتەکانی چە بکەیتن، من کارێکم کە بان وە سەری جێ، دوارە بان وە سەر ڕێ، هینەکان خوەیان یە هینە وەو جورێ بایەتەکانی یە مەنزورەکە بود کە بکەفن وە شوون چە، ئەو جورێ کە شا توایتن، یانێ خەتاکان خوەیان رەف بکەن، کارێکم کە بتوانن ئەو خەتاگەل خوەیانە بوینن، ئەڕا رەفی بکوشن، دوارە راسەوە بکەن هینەکانیان، خەتاکانیان، و وەو جورە بکەن کە شا توایتن. و کردار نەقد بوەران پەنا، یانێ رەفتارەکەیان درستەوە بکەن، یانێ با نەقد بوود، نەقد. نەخت بایە بوتن. خەیاڵ بەد لە دڵ دەر بکەن، خەیاڵ نیک و خەیرمەند بننە شوونێ. بچە وە پای، وە میزانی کە ئی جوورە واسا خەیاڵەیل خراو، ئەوەی کە بیەسە باعث چەفتی ڕێکەیان لای بوەن و درسی وە بکەن، وە پای چە ئیمە دە تەقسیریان گوزەشت کەیمن. یا یە تو مەنزوور شاس ک لە تەقسیریان گوزەشت بکەیت. بەعد کەسیگ ئەڕا ئیەی ک بەدی بکەی، هیچ وەخت ستایشت ناکەن. یعنی مەنزوور وەسە، هەنی وە بەدیت نماچەن سەنا، گاگا نەقۆڵت مەیدان مەلەخشا. خۆ یە تەبیعیە ک بڕێ لە ئەسەر نەدان یا هینێک چە بوتن کەسێک بلەخشێتن لە ئەنجام وەزیفە، لە هین ئجرای قانوونە. و یەسە ک ئێرەکانی بەدی بکەیتن لە حەقیان، کەسێک چە وە خاس نازانێت، وە شای خاس نازانێت و ستایشت ناکەی، خاسیت ناوشت. یارانت پا عشق مەویا وە شا، نە ئەزی رجا نە تو مەو بەخشا. خۆ یاران وە عشقت چە کەن، وە عشق شا شای وە بوون، وە عشقت شای وە بوون، وە واسا لطف و هین، نە وە زوڵم و زوورت شای بن. من رجا کەم، من ویشم داوا لە لید کەم ک بوەخشیتیان و تویش بایە بوەخشیتیان. ئەیرەکانی نەوەخشید، ئەگەر نەگیریشان رجا چی دکا، ئاخر تو وەوید مەگیریم خەتا. حالا ئی تو وەوید مەکەری خەتا بایە بوود یا ئیە ک ئاخر وەوید ئی تویە بایە لا بچوود و وەوید مەگیریم خەتا. ئەیرەکانی لە ئی مەوقەیە، لە ئی جوور مەوقەیلیگ هینیان رجام نەگریتن، چە بوود؟ دویاخر خوەت دوچار خەتا بیت. یعنی چە ک قانون شکەنی کردیتەسن یا ئەو بنەماوەیل فکری فەلسەفیە چەن نەقص کردیتەسن. یەسە ک ئێرەکانی بایەتەکانی لەی مەوقەیلە ک کەسێلی ک کەجی چەن خەتای کەن و درس وە بن، بتوانیمن بوەخشیتیان و ئێرەکانی نەوەخشیتیان چە بکەیتن، تو خوەت خەتا کردیت، کار خراو کردیت، قانون شکەنی کردیت. ئەیە پشت شا لە شوون ئەوەی ک پیر شەرت شروط، شەرتەکان ئەڕای دانێتن ک چ شەرتێک هەس یانە، یان چ نظامی توان ک ئەرۆ سەرهینە یانە نظامەکان باس کردنە، معلوم نیە چەن مدەت خەریک بینەسن، چەن جەلەسە خەریک بینەسن، بەحسێ لە بەینیان رەد و بەدەڵ بینەسن، عبارەتەکان مەجموعەی فرەیگ بوتن. تا یە ک پیر چە بوتن، ویشە من دی عەرزیگ نەیرم یا یەک قسەیگ نەیرم، و شا شروع کرد قسە کردن. پشک شا، پشک شایی ک بوتا چە سەها ک ئیمە هەر جەگە ئی مەجموعە برنسنە خاطر ناو مەولا بەشارەت یا بەشارەت نویسانە. ئەزی مەنووشی روتاف، یەک تائیەت ئەزی مەنووشی، بار سەنگینی وە دڵ مەکیشی، هەر منەت توم وە شەن وە دووشی. هەر کەس جڕای یا جڕاگەی تو بووش فرامووشی، ئەلبەت موینو جاگەی ئاڵووشی. هەر کەس ویر تووش نەکەد خامووشی، تاقیق مەرژو وە کوورەی جووشی. هەر کە نەڕاسیت وە ڕای خەتاشی، مەعلوومن ئانە مەوڕیش بەشی. خۆ ئیە لێرە بەشارەت چە کەت، ئیشتن من ئەو شەرایەت هینتە من گرمێ ئوختە ئەز مەنووشی، روتاف یەکتاییت ئەز مەنووشی. خۆ ئەو مقام یەکتاییە، ئەوەی کە تو ویشی من بوومە پادشا، من چە کەم؟ پیشنهادەگە شەرتەکانت قەبوول کەم. بار سەنگین وە دڵ مەکیشی، وە تەو دڵ ئەو بار سەنگینە بەمە ڕێوە و هەر منەت توم وە شەن وە دووشی، ک یەی پیر پادشاسی، مەنزوور لە منەتەکە وسە ک شەرتەکان هیە و یەی چەکە چە چەودێڕی کە ک ئەو شەرتەیلە وە درستی جیوەجی کریەێد. پەس هەر کەس لە ڕای چ، ئەلبەتە یانە هینا ئحتماڵەن لە ئەو خشتەیلە بووتە ک لە ئەو بەنیە، خشتێک لەو بەنیەیلە بووتە ک بایەد پیر بووشێت. هەر کەس لە ڕێ تو ک فرامووشی بکەێتن، چەکەی بایەتەکانی جیەکەی هەڵوەشێتوە یا جیەکەی باسڕا خەێتە ژێر چاودێڕیەوە. هەر کەس ویر تووش نەکەد خامووشی، تاقیق مەرژو وە کوورەی جووشی. پەس هەر کەسیکیش وەو جوورێ ک تو ئیشیتن، مەنزوور پیر بنیامین ئویشتن، چە بکەتن کە پوختەتر بوتن و کاراتر بوتن و ئازموودەتر بوتن. هەر کەس نەڕاسیەت وە ڕای خەڵەت شی، هەر کە نەڕاسیەت وە ڕای خەڵەت شی، معلوم أن موریش بەشی. هەر کەس ئینا، هەر کەس لە ڕاستیەکانت لام بارێتن و خەڵەت و هەڵە بچوتن، معلومە ک من بەشەکەی بڕم، یعنی لە یاریچە دەرێک. یە پادشا وەهی نووسێ. ڕاوێ تو وە حەق، ها ئەز گەردەنم ڕاوێ تو وە حەق، ئەر سەد نەوبە کەلەم بوونی شەق، وەر نەمیگیرنی نە ڕای تو وە ڕەق. نە هەیا و شەرمت تاویام ئەو عەرەق. حالا لە ڕاوێ تو من ئی ڕێیە کە تو نەیگەسە ئی ڕێ یاریە، ئی ڕێ شەرتگەلی کە تو دیرێ من وە حەق چە کەم، گرمێ ئۆدە، گرمێ وەر، وە سداقەت و وە درسی. ئەگەر 100 دەفیچ کەلەم شەق بکەن، چە کەن، هەریز هەڵوە ناگەردم لەو ڕێ کە وە تەو دڵ گرمەسێ وەر. خوەم لە حەیا و شەرمت ئی ناکەم. بەسا خیس عەرەق ناکەم، یعنی کاری ناکەم کە شەرمەندەت بم. یە شا وە پیر ئویشتن. هەجاو توم هەنەن رو تا فی یەکتا. ئەلبەتە یەکتا لێرە نازانم چەنێک مانێ بێ، وەلێ عەزیزیش درسترە. هەجاو توم هەنەن، نە پەردەی سڕی دەرس ڕاگەی توم وەنەن، خودا یەکی وە نەمز ک چەنەن. خودام نە جەلای ڕای شەرتت بەنەن، بەنەو وە خودا نەمەو دەرمەنەن. بەڵێ تو خودا یا تو خواجە، خودا قەڵەت دەێ، چونی وە بنیامین ئویشێ تو خودا نییە. تو خواجای شەرت توم پەنەن، شاگرد داخمای موورە جە ئستاد سەنەن. خو لێرە ویشێ من وە شەرم و حەیای تو هینە، شەرم و حەیای تو گریتم، یعنی مەنزوور مەسئولیەتەکانە، ژێر چاودێریەکانە، ک نە پەردەی سڕ دەرس توم وەنەن، لە مەورد ئی وەسڵا مقامە دەرس تو من خوەندمەسێ، ئی مقامە یەکی وەن. ئەڵا ئی نەمر بوتن یا نەمز ک چەنەن، ک مەسەلەن ئنسان وشێ چەن زندگی کەی لە قسەی هینیش ئحتماڵەن مەنزوور ئەوە بوتە. خوداییم بایە بوو، یە خودام نییە، خوداییم نە جەلایە، خوداییم نە جەلای ڕای شەرت بەنەن. یعنی ئی مقام خودایی منە چەس لە ڕی شەرت بەنە. یعنی لە قەی بۆ نهاتی لە وەسڵا ئاسمان و مەشروعیەت و مەقبولیەت نەگریا ئی مقام پادشاهی منە، ئی مقام خاوەنکاری خودایی، میشنی خاوەنکاری م بارد. خوداییم درست نییە. خاوەنکاریم نە جەلای ڕای شەرت بەنە. پەس عەزەمەت ڕێ شەرت بنیامینە کە باز ئینە مەقبولیەت و مەشروعیەت دێتە خاوەنکاری سەحاک. بەنە وە خودا نەمەو دەرمەن. یعنی دیگە دی بەنە و خوایی مەعنیەکی نامینێتن. بەنەیەک نییە ک وە خوا چە بوتن، دەرمەنە بوتن، وەسڵا بوتن. زەلیل و خوار خوەی بکەێتن ئەڕا خوایکی بلاویەت و یا هین داشتو. بەڵکە لە مناسباتێکی یەکسانە، دی یاری کردێتن لە کومەڵگا. پەس خوایی سەحاک، خوایی وەسڵا ئەدیان ئبراهیمی یا مەسەلەن ئەورا مەزدای زەردەشت یا دینیەلێک تر یا یەک هینیەلێک تر نییە. ئەو مقامە نییە ک بەنە داشت و بەنە باید ڕای بەسرا بلاویەت و لەلی و واجبات و فەرایز ڕای وەجی بارێت و یانە. ئێسە کە لێرە ئی خواییە، خوایی شەرت، خاوەنکاری خوایی نە، خاوەنکاری. پەس ئی خاوەنکاریە بەنە و خوا چە؟ بەنە وە خوا نەمەو دەرمەنە. خوار و زەلیل خوا ناوت. بەنە و خوا مەعنی نام. هەر ئەو جوورە ک فیلسوف گەورە لە یە بەنە هاوردەسێ ک خودا بەنە دەمدەمی، خەیاڵ خودا بەنە دەمدەمی. ئەوە هینێ کردن. پەس بڵێ تو خواجا شەرت تۆم پەنەن، بەڵێ تو خواجا شەرت تۆم پەنە، شاگرد داخمای مور جە ئوستاد سەنەن. پەس من چەکە کەسێکە کە داخمای مور پیر ها، پیر شەرت ها. پەس مەعلومە کە من ئەڕا چە بیمەسە خاوەنکار، ئەڕا چە بیمەسە شا. لێرە هینە شاگردی مەنزوور ئەوەسە کە بنیامین هەمیشە وە دیار سەرێوە بوودن کە هەڵەکانی هین بکردن، هەڵەیگ داشتوو سەرڕاس. داغمای توم پەنە، ڕووتاف ئوستادم، داغمای توم پەنە. سەمەرم نە ڕووز شەجەرد وەرکەنە، شاگرد وە ئوستاد نەموو بوودەناڵە ئی دەنە، نازانم معنی دێت یا نە، وەلی خو لێرە بایەتەکانێ ناوتن هین بکە، دەم کەجی بکەتن یا دەم چەفتی بکە یا شاگرد ئوستاد بیلیتە جی. ئەڕا بشن من هین داخمای تو، داخ تو هاوە پیمۆ، تو من هین کردیەس، وە شەرت تو من بیمەسە پادشا یا خاوەنکار، تو ئوستاد منیت، بعد سەمەرە، وەسڵا سەمەر من لە دار تو کەنیاوەسوە. هەر جێ کە چە بوو، یاری ئەو دەورانە کاڵای بنیامین. شاگرد وە ئوستاد ناوتن، ئەڵا یەس کە بیلێتە جی، بیلێتە جی یا یەک کەج رەفتاری کە یا وە قەوڵ ئوستاد نەکە چە قومێت، ئوستاد مەوزووش وە پیچ و فەنە. ئوستاد ئەوەسە کە پیچ و فەن مەهارەتەکان یا شاگردەکەی دێتن، ئێرەکانێ نیمە تەمام بیلیتێ یا یەک وە قەوڵی نەکە یا هەرچی یەمانی دێتن کە مەنفیە، چەکە ئاخر نیمە چڵ مەوو دەرمەنە. خو شاگردەکە وەختێ ئوستادەکەی وە قەوڵ ئوستادەکەی نەکە یا درست لە ئوستادەکەی هالینەوە یا ئوستادەکەی وڵ بکەی چە بوود؟ وە نیمە چڵ دەرمەنە بوود. یعنی نیمە تەمام چشتەکان یا گری، ئەو دەرسی یا گری یا ئەو کارە، ئەو شاگردیە نیمە تەمام مینێت و دەرمەنە بوودن. ئوستادێک نەیرێت کومەک لە وەربری و پیچ و فەن و ئەسڵا هینەکان یا بری، مەهارەتەکان یا بری، یا ئەو بوار وە کە لەی مۆردە لە مۆرد شاهیە، چونیەتی شاهی کرد. بنیامین پیرە نیشتەن ئەوجای، یەسە لێرە مشەخەسی وە بنیامین پیرە نیشتەن ئەوجای، ئەتەو مەگیرو ئەر بوو خەتایی. خەتایی نیە، خەتایی بایە بوودن. داود ڕەبەرەن ئەزەل بەیایی، پیرموسی وەزیرەن و ئەز شیایی. خو یە لێرە چە کردن؟ سولتان سەهاک لە شوون ئەوەی کە هین بیەسن، یا سەهاک لە شوون ئەوەی کە لە تەی وەسە بەشێک لە قسەکانی وەسە لە ئقرارەکەی وەسە کە یانە قەبوول کرد کە بنیامین چە بوو؟ پیر بوود و لە پیر پادشا بوود. ئەتەو مەگیرو ئەر بوو خەتا، نەقد کرد. توانێتن چە بوود؟ ئیراد بگرێ، ئەتەو بگرێتن، ئەگەر خەتایگ بکێشا. و داو ڕەبەرە ئەزەل بەیایی، بەیای ئەوەڵ دیرێتن و پیرموسی وەزیر و ئەز شیایی و پیرموسی چەس؟ وەزیرێکە کە ئەڕا من هینە. شایستەس، کەسێکی شایستەس، کەسێکی وە من هین جێ ئحترامە ڕام. خۆ یانە چەس؟ یانە ئقرارێکی کە شا ئەوانن هین کردین لە وەر وە ئەو چوار کەسە بڕیار داون کە بنیامین پیر بوودن، بعد هین نزارەتی داشت و حەق نزارەتی وە من شایە داشت و ئیسە لێرە شا قەبوولی کرد کە نزارەت داشت و ئەگەر خەتایگ بکەیتن، خەتەو بویرتن، ئنتقاد بویرتن و داوای ڕاست کردن بکەیتن، داوای هین بکەیتن، قانونمەندی بکەیتن، یا یەک عەمەڵ کردن کە سیاسەت وەرزی کردن لە چوارچیوەی ئختیارات قانون. بعد داو ڕابەر و پیرموسی وەزیرە چە، دیوان. کی یانە ساک قەبوولە. قوڵامان داو دەلیلش وانام ئاڕ و داو یە لەبانیش خوەندیمێ، ئزنش واجبە سڵاش بوسا و ڕەوش ڕابەریش و ئەو میاو. خۆ یەسە کە یانە قەبوول کرد. یانە هەرەو بەشێکە بیە لە گفتگوەیلێ کە هین کردنێ، چوارتەنان کردنێ و هینەیلێ کە مصوبات یا یە قەوڵ و قەرارێ کە داینە کی چە بوود سەفەر. پس اینە مواچی وە شەرت بنیام، وە ڕەدای داوو ڕابەر چ ئی ڕام، وە نوخت موسی سەرتەش کەرد تەمام. خو یعنی چە؟ دوارە تەئکیدە، یعنی لە چەن جەمە ئی باسگەلە داشتنەسن، ئی باسگەلە، ئی قسەیل سولتانە لە ئەو هینەیلەسە ممکنە لە جواو هەر بەشێک بوود کە ئێقەرە تەئکید کردەسە بانیان. و یەسە کە هەر ئەو جەگە خزمەتان عەرز کردم، ئی سرودەیلە تەمام پرژ و بڵاوە کردنەسە ناو جەعلیات و یەسە بایەتە کانێت گلە وە گلە، خشت وە خشت و بەن وە بەن جەم بکرێت و بتوانێت مەنزوورەکان لەلێ وەربگرێت. 72 پیر مەرەموو. خو ئیسە ئی 72 پیرە لە یە جی وە هینە، وە ناو هینیش خوەی، لە یە جی وە ناو سولتان زاک فکرم بەسێ هاتوو. بەهەرحاڵ ئی 72 پیر دوارە هین کردە. 72 پیر، چون یەریتەن داوو بنیامین و پیر موسی خود نمایندگی لەلایەن 72 پیر وە هین کرد، داشتن. خو 72 پیر چە کرد؟ عزیز، ئی وەلا، ئی وەلا، عزیز چ ئەمرت هەنەمان ئی وەلا، هەر کەس بوو لاودی ئی شەرت و بەنا، ڕجاش نوانن چە زوور شا. بەشەش نەمەدان نەی دام و دەسگا، چ ڕووژ هەساو خجل مەوو، خجل و ڕووسیا، یە ناتەمامە، من مەوو یانە تەزیەو کردم. خو یەسە چە کردن؟ 72 پیر قەبوولی کردن، سەهاک وە ئەمر سەهاک یا وە ئەو ڕێوازەێ سەهاک شاهی کردن، یعنی ئی وەلا بیشن، بەڵێ بیشن، وەی شەرت و بەنا کە ئیسە دی، یعنی تەئکید کردن. ئەوان لە سەروە 72 بارگا دروس کردن، بەیاو بەس خوەیان کردن کومەڵگا و بەیاو بەس خوەیان سێ نەفەر دیاری کردن یەریتەن، کە بتوان کەسێک شیاو پادشاهی پەیا بکەن، بەیاو بەس بکریەت و ئی بەیاو بەس چە دوارە برەسێتە دەس 72 پیر و 72 پیریچە تەئکید دوارە کردن. و یە پروسەی بەیاو بەسەکە وەی جوورەس. بعد رەنجبار ها پیر تو سەر قەتاری، یە دوارە چووکە ڕا هینا، موقعی کە شا قەبوولی کردن، یە دی رەنجباری تەئکید کرد بان کە پیر بنیامین تو سەر قەتاری، ئقرار شاهن و تو سەر قەتاری، پیر سەر قەتار بەر تاوەباری، وەکیل و وەسی و ئەختیاری، وەسی و ئەختیاری، ئقرار شاهان سەر پێت سپردن و ئقرار هەد و هەدگا بەردن. هەرچی بواچی ڕدا و ڕاسیەن، بینایی دیدە حەق شناسیەن. خو یە دی مەعلومە لێرە کە بنیامین هین نزارەت دێرێتن، ئەسڵا حەق نزارەت دێرێ کە بیەسە پیر پادشا و وەکیل وەسی مەردم یا بارگاگە. پیر وە قەوڵگا سولتان مێردان باوەران، یە لە شوونی کە بیەسە شا، سولتان ساک یە دی خو لە مقام شا قسە کە. پیرە قەوڵگا، مێردان باوەران نەپایە قەوڵگا، سکەی شەرتشان کەریم ڕەوا، ئقرارم کردن ما وەریش وەی جا. یە ئضافەس. پا نویسان وە پا، سەر نویسان وە سەر، وە شەرت ئقرار سەبت بینە دەفتەر. هەرچی کارە وە شەرت و ئقرار کریەت و لە دەفتەرە سەبت بیەتن. ئەما پا هەر گامێگ نریەت و هەر قسەیگ سین سەر وە ئەسڵا چە کریەت، گشتێ لە دەفتەرە نویسیەت. هەر قسەیگ یا هەر عەمەڵێگ گشتێ وە روی دەفتەرە لە ئی قەوڵگا چە بکەیتن، گشتێ بایەتە کانە قەوڵ قەرار بکەیت، بەیاو بەس بکەیت کە بتوانین سکەی شەرتیان چە بکەیم، ڕەوا دیم، بتوانیم یاری بویمن. لە جێگ تر وشی ئیدەمان قەرار مێردان مێردانە، مێردان مێردانە ئیدەمەن ئقرار پیرە شەرتمەن رەمزبار، دەلیلم داود یار، داود یار، موسی قەڵەمزەن زەڕین دەفتەردار، پیرە میزانە خادمەن رەمزبار. حالا لێرە دو هینە، دو دەف رەمزباری. یە شا لە ئیرە هین کردێسن. لێرە ئقرارەکە، ئقرار کردن کە وەزیرەکانیش قەبوول کردن. مێردان شەریک بیەن وە بار، هەفتەن مەوجود شەریک بیەن. مە خو یە چە ناو ئەسڵەن لە شوونەیلێگ وەزێ کردنە یە رووچیار وە ئەسڵا کە وەتنە رووچیار ناوێگ ترە ڕا ئبراهیم و لە یە جی زەردەبان ناوێگ ترە ڕا باویار و لە یە جی هەیبەت و لە یە جی نازانم ئەحمەد ئەڕا باوەیار و خولاسە هەیبەت ئەڕا ئبراهیم و هن هەشت هەن، هەر کام لەی دوانە وە خاتر ئەو جەعلیاتە ک بتوانن ئبراهیم شەخسیەتێکی وە ئستڵا عضوێک لە هەفت تەن بوتن ئەڕای دروست کەن، چه کوڵێک جەعلیات ئەڕای هاوردنە وارد کامڵ. وەلی خو لێرە مشەخەسە کە هەفت تەنەکە هەفت تەن ئاسمانی نیە و هەفت فرشتە نیە و هەفت وە ئستڵا ئەو عزرائیل و ئسرافیل و نازانم هین ئسلامە نیە، هەفت نەفەر هەڵوژیانە و قسە کریاسە و هین بینەسە، شەریک بینەسە بار یاریە هەفت تەن و موجود. خو یەک هەفت تەنە مستەفا و ئیوەت و مەلا تەیار، یە سێ نەفەر، بنیام و داوود و پیر نوسیران زوار، یە هەفت نەفەر. خو حالا مەسەلەن لە یە شوون هاوردنەسەو کی ئیوەتە مەنزوور مەسەلەن ئبراهیم بوت، دە سوورەتێ کی نیە. مەلا تەیار لە هیچ شوونێک نەهاتس کە مەنزوور باوەیار. تەنێ چێ باوەیار دویاتر، فرە دویاتر وە عنوان پیر تەخت یا وەلیعەهد لە ئەدەبیات سیاسی وە ئستڵا هینە هەڵوژیەت. وەلی ئیوە هین شەخسیەتێکی دروست کریا، ئبراهیم هیچ کارە نەویەس. محمد خوەی سەنگمەندار یە بارگا بیەس، یە هین بیەس، یە واحد لە هەفت تەن، لە هەفتوانە بیەسن و دەستیار یە هین بی، دەستیار سەی ئەبوڵوەفا بی لە یە واحد یا یەکی تر. و یەسە کە هەفت تەنێ کە هینە چشتێ بەحس سەری کریا و هەڵوژیاوە، یار مایەدار بی توفیر بار، هەر یەک ئەموورێ دا وە دەسیشان، مۆر کەرد وە ئەقرار بیاوبەسیشان. و ئی هەفت نەفەرە چە کردنەسن؟ بیاوبەس ئەنووسە هەر کامێ کە ئەموورێک دا دەسیان یا ئەموورێک گرنە عۆدە کە یە مەنزوور ئەوە بوتە کە مێدان وەتنەسن سوڵتان سەهاک ئی جوورە کردەسن، وەلی مینەکان دەسکاری کردن. متا مهم یەسە کە ئی هەفت نەفەرە کی بینەس و بی تەوفیر، بی تەبعیز هەر کامیان چە ئەموورێک دەسیان بیەسن و یە لە ناو خوەیان چە کردنە، بیاوبەس کردن. یە گشت جەمەکان لە ناو خوەیان چە بیاوبەس کردن. هەر ئەو جوورە کە هەفتوانە مەسەلەن هینەکان، سوورەکان شیکاری کردن مەسەلەن، کە دوان دوان بوونە، هین بوونە، بەرپرس یەک یەکینە، یەکیان سەنگمەندار و یەکیان دەستیار. وەلی لێرە چەس، لێرە وەزیرەکان و هین وە یەکا سەرسەر قەوڵ دەن یەک هین نەکەن. مەسەلە وە سداقەت و وە ئنساف و وەگەرد یەک بەرخورد بکەن و هاو مەشوەرەت و چشتێکی یەک مەخفی نەکەن خولاسە. و ئێسە کە بتوانن وە هاوبەشی تەسلیم بکەن مدیریەتەکان، وەزیفەکان بۆ نەرد. و ئی هەفت نەفەری چ چەس وەگەرد شایە مدیریەت سیاسی تەشکیل دەن. شەریک بیەن وە بار، هەفت تەن وە موجود شەریک بیەن وە بار، بار مەسەلەن ئەو جۆ بار یاری، یاری ها بار مەندە بان سوودەکەی. بنیامین و داوود پیر نوسیروان زوان مستەفا و ئیوەت، مەلەک تەیار، یە هەر وەسم تا لێرە جیوەجی کریاوە. یار مایەدار بی تەوفیر بار، هەر یەک ئەمووری دا وە دەسشان، مۆر کەرد وە ئەقرار. هەر ئەو سروودەسم تا یە لە سەفەی 1955 هات، یە لە سەفەی 1980 دەسنویس خەلیفە یارمرای. پادشا بکران گڕە، هەفت داوم گەرەکەن بکران گڕە، بنیانی میزان بکران شەرە، بگیران دیوان بکران شەرە. یە لێرە لە سەفەی 1959 لەو دەسنویسە هەفت گاو، ک یە هینی کە لەو بەش دیوانە پیر و پیرالیە هاتیەسن کە پادشا وشێ من هەفت گاوم هینە کە بدرەخشن، نوورزایی بکەن، گڕە بکەن، کە هەفت چە بکەن، میزان بنەن، کە شەر بکەن یا قەزاوەت بکەن، یە دیوان بگرن و قەزاوەت بکەن. یە دەسکاریش بێ. ئەمە تا لێرە مشەخەس بوو. ئی هەفت نەفەرە، هەفت وەزیرە، هەفت پیاوە کە بتوانن چە بکەن، میزان دابنن، دیوان بوەنە ڕێوە و قەزاوەت بکەن، شەرە بکەن. و یەسە کە وە دروسی وەزارەتەکە خوەیان، ئمورات وەزارەتەکان جیوەجی بکەن، بوەنە ڕێوە. یەسە کە هەفت و فرشتە و مەلەکە و یانە خورافات یەکە دویاتر لەی سەدەیل ئاخرا هاوردنە. یانە گشتێ فەلسەفەی سیاسیە و یانە بەحسگەلێکی فەلسەفی قورسە لە مورد چویەتی وەڕێوەبردن کومەڵگا و دروسکردن ژیانێکی هاوبەش. میدان بەیانە، میدان بدەن بەیانە، مپوشم جامەێ پەردەێ سرخانە، گوزار مەبوو چا ئاشیانە. ئێسە زات دیوان حەقەن ڕاسی میزانە، یە چوو سەلتەنەت کەم، چوو پیشایی کەم، وەی یەیچە هەم دیە جەمتر لە جواو بەشیگ تر لە ئەو باسەیلە وەی جوورە هاتیەسە جواو ئستاد. کە چە بوود دیوان حەق و حەقە و ڕاسی میزانە. بعد ئیە ئەو چوارە ک من وەتم هەینە لە ئی بەشە، لە ئی هین بەنە هاوردنەس. هەر ئەو جوورە خدمەتان عەرز کردم، یانە لەتمە فرەی دانەسن وە خاتر یە بتوانن جوورێک هینەکان ئەوەز بکەن، بەنەکان ئەوەز بکەن، خشتەکان ئەوەز بکەن، وشەکان ئەوەز بکەن و جەلیات وە پێ ئزافە بکەن کە بتوانن مەسەڵا ئیجور بڕەسن کە ساک چە دینێک لە ئی سەردەمە بنیان بزانێت کە وەی دینیچە دریاسە هەفت شازادەکە واسە هەفت کوڕەکەی، هەفت پوورەکەی کە هەفت سەیەل هەفتانە. هەر جوورێ ک لە ئی مەجموعە بەڵگەیلە هاتس، هیچ سەیەل هیچ نەخشێک نیاشت. پادشام، چلتەنم وە جام. ئیسە چیمنەوە سەر چەن بەند لە سەر چلتەن وە قانوون. چلتەنم وە جام، چلتەن وە نگین، جەم بوان وە جام، نە دەور ئافتاو بگیرن نزام، بنمانن یەک یەک سنای ئەو یام. حاڵا یە سنای یانە وەتنەسە ک ئیمە کەمان باتنی وەرەو پشت بەستیمنەس ویان. لە کوورەو هاتنەس ویانە، یە هین مختەسەرێک لە هین خوەیان چشتگەلێک وەتنە، حاڵا چەنێکی ئەوەس کردنە نازانم. وەلێ مەجموعەیگ تر هەس وە ناو چلتەن کە ئی واسڵا گەواهی دانەسە کە دوونان لە دوون مەدینە و مەڵان چویگەس. وەلێ ناو دەسنویس خەلیفە یارمرایە خەوەر لەی مەککە و مەدینە و یانەوە نییە، بەڵکە لە هینە، لە ئەوەی کە لە کوورەو هاتنە، لە شەرق هاتنە، لە کام مەنتەقەوە هاتنەسن، واسڵا فرە مەعنی ئەڕا ئیمە نەیرێت. ممکنە ئەوە زکر، ممکنە لەو سەردەمە وە هین وە رەمز بووەتەوە کە نمایندگی کام بەخش لە کومەڵگا درین یا کام ئەتنیک درین. چونکە مەجلس قانوونە و قانوونگوزاری ئیسە کە گشت ئەو جەمعیەتەیلە، ئەو ئەتنیکەیلە کە بەیعەت کردن وەگەرد ساکە چە بکەن، نمایندگی لە قانوونە داشتن و بتوانن قانوون جوور خوەر، یانە پژ خوەر بوون روی وەی جامعە، بتوانن تاریکیەیل ناو کومەڵگا بوینن و بکیشنیانە ژێر رووشنایی قانوون و قانوون شامڵ حاڵیان بوود. چون یە قەرارە یەکسانی بوود لە کومەڵگا. پەس چە کەیتن، ئی 40 تەنە ئەو مەجلسە ک قسە لەبان ک خوەیە قەرار بوودن. نوختە هەفتەنی سەنگ وە زاوەر، نوختە هەفتەنی نە حەڵقەێ زەڕە نووسیای سەمەنی، مەنزڵ ئەزەل 40 تەن مەژەنی، جای جەم یاران حەڵقەێ 40 تەنی. حاڵا یانە بەعس سروودەیل فرەیگ لەیرە بووتە ک سەنگ وە زاوەر، یەعنی قانوون ئەساسی، قانوون یاسای بنەڕەتی. خو ئی یاسای بنەڕەتیە چەس؟ نوختە هەفتەنی، یەعنی ئجرای وەسڵا وەزیرانە. متای چە کردن؟ سەنگ وە زاوەر لە جەم یاران حەڵقەێ 40 تەنی. ئی هینە هین کریەێد. قانوون وەز کریەێد. وەزن قودرەتن، سەنگ وە زاوەر مەحەک وەزن قودرەتن، نشینگەێ بازن، جاگەێ مەشوەرەتن بایە بوود. جەو بوونە غوڵامان پەنەش مەسڵەحەتن. چوین دیە وە مەشوەرەت وە هین کریەێدن، ئی قانوونەیل وەز کریەێد، پەس گشت غوڵامان و گشت کومەڵگا وەپی چەس، وەپی بایەتەکان ئجرای بکریەێد، وەپی پابەند بوود وەی قانوونەیل. بەروەزن لە جیگ تر پادشا خوەی وەتگە بەروەزن دوڕن وەز ئاوەر، سەنگ وەز ئاوەر بایەت بیاتە. سەنگ وەز ئاوەر، سەنگ وەز ئاوەر مەحەک بەروەزن یە کردنەسە، مەحەک بەر وەزن دوڕن بایەتەکانی بوتن. قەپان یە نەخوەنیا ئی نیم خشتە. قەپان چیەش ویم بیم کەی بڕ بەورەن. خو لێرە چەس وەزن دوڕ، یەعنی دوڕ وەی مانیە ک قانوون بنەمای گشت سا زندگی لە کومەڵگا لە سەر قانوون دامەزریاس. مەحەک گچ شتێکە سەنگ وەزن ئاوەز، مەحەک گچ شتێکە ک وەزن دۆر، وەزن سازندگی، جی سازندگی. و یەسە ک مەجلس و هەیئەت وەزیران و بەعد قانوون و یانە گشتی ئی فەلسەفەی سیاسی فیلسوفەیل کوردانە، یا فیلسوفەیل کوردانە، یانە رەنگ داوەس و چوین فکر کردن لەسەر دابەش کردن قودرەت سیاسی. سوڵتان لێرە پیرە وە تور، پیرە وە زات، یا هین چوتوە سەر ئەوەی کە هین بنیمی وە چەوگان بدی وە گوو، باچ یە بەش یار یە کەس نەیو بیوە. خۆ یە مەنزوور وەسە کە قانونی کە چی حەد و مەرزەکان هین بکریەتن، کام مەیدان هین چو کەسێ کە چەوگان بازی کی لە کوور و بازی یاری بکەیتن کە کەسێک تر نایتو بویتێ واسە کەسێک تر نەقسێ نەکەیتن. هەم دوارە قسە کردن لەسەر دابەش کردن و ئەختیارات. بعد شا، لە شوون ئەوەی کە سوڵتان هەڵویژێتن، روی وە مەردم وەی جوورە ویشتن کە ئەر بێ و بیون هەزار خوای، هەر خوای بووش بیون بارگایی، نەشانان بی شەرت پاچ زیایی، نەشکنان ئی قەوڵ پیر و پادشایی، نەنیران جی نەو مینگە و بارگایی، نەنیران بی شەرت جەم و جیایی، هەرچێ ئی وادە تا روو رجاهی، تا رووژێ کە ئێلام مەوجودیەت کەن، ئی گەز و کوچ بوو بنیام نیایی، هیچ کەس نی دەسگا نەبوو جیایی، تا بوەخشیشان چە جرم و گوناهی. خۆ ئیەسە ک لێرە شا ویشتن ئێرەکانی، چونگە ئی شای 72 بارگاس. ویشتن ئێرەکانی یا خاونکار 72 بارگایچە. ئێرەکانی بیون بی نهایەت، هین بای خوا بایتن، بی نهایەت هەزار خوایی بایت، یا کەسێ کە هەر هین کردەوەسا تەجروبەی خوایی داشت، مەناسب جایگای خوایی بوتن، هەر خوای بوش بیون بارگا، یعنی هەر خوای کیچ چە بوتن، بی نهایەت بارگا داشت، چون ئی خوا، ئی خاونکارە 72 بارگا دیرێ. نەشانن بی شەرت پاچ زیایی، یعنی نەچین وانە پەیوەست نەوین و پا زیاوە نەنین، قانون شکەنی نەکەین، قەوڵ پیر و پادشا مەشکنن، لە مینگە لە هین مەنن، مینە انشعاب و منشعاب و جیاوە بین و شاخ و شۆبە دروست کردن مەکەن، بی شەرت جەم و جیایی مەنن، بێ قانون، غەیر قانونی کار مەکەن. هەر لە ئیمروژە، هەر لەی وادەوە تا روژێ کە ئێلام ئستقلال کەیمن، گەز هەری گەزە بوتە و کوچ هەر یە بوتە کە بنیامین ناوەس. یعنی ئی دەم دەسگا تا ئەو روژە مینیەتن، تا روژێ کە واسرا کە دوارە تەقەیرێ بۆ وجود بایتن کە ماڵان یا رجایی، شاید منظور و جو تا رو رجایی یا یەک ئێلام ئستقلال بود یا روژ واسا تەقەیر تەحوڵ هەر ئی گەزی قانونمەندیەلە و ئی شوونگەلە ئی کوچە، مەسەلەن هەر وەسە کە بنیامین ناوەس. هیچ کەس لەی دەسگا نەبوو جیایی، لەی دەسگا، لەی دەم دەسگا یاریە، لەی نظام پیر و پادشاهیە جیایی نەکردن تا بوەخشیمن چە جرم و گوناه ئێرەکانی، خەتای کەن یانە بۆ قابل بەخشین بوتن و ئەلا ئێرەکان قەرار بوو جی و هین بوتن قابل بەخشین نیە. مینێ شاخ و شۆبە دروست کردن. بعد یە هینێ کە یە لە شوونێگ وە ناو ڕەنزبار بیەسن، متای ناوەکەی نییە لەی سەفەی 1831 کە هاتگە لەو دەسنویس فەرما و شانشای بارگای شام وەسەن و شانشای ئەو ڕۆ نیای میزان ڕاگەی هەساوی نەکەفان ئەو شوونە، نەکەفان ئەو شوونە چە حرف کتاوی. پەس لێرە دەفتەرە وە گشت و مەشوەرەت و تەدبیر، مفاد و وەسرا قانونەکان دانریاوەسن، هەر وەو دەلیلەسە وە قوڵامەیل مەسڵەحەتە وەسرا قوڵامان لەسەریان هینە لە نەزەر ئەخلاقی وە فەرزە کە بتوانن وە پێ پابەند بوون ئجرای بکەن. و یەسە کە میزان ڕاوەی هەساوی نریاوەس. حالا ئیە لە ئێرەکانێ درست بوود کە هین ڕەنزبار بوود، یە پایان وەسرا نویسان ئایین یاریە، دەفتەر ئایین، تەکمیل ئایین یاریە، و ئێرەکانێ هین ئی سەردەمی چە دویای بیاو بەس بوتن، یە خوەی مەعلومە کە هەر ئەو مەعنیە دێرێتن کە چە میزان راغی هەساوی نریاسن و ئحتیاج نیە کە حرف کتاوێ واسا کتاو دینی بوود، کتاوەێ کە واسڵە سابت بوود، سێ ئاسمانی بوود. وە هەر حاڵ دەفتەر هەمیشە تازەوە کرد و کتاو چشت سابتێگ. حاڵا دینی بوودن یا یەک قانونمەندیە لاڵە لە هەرچەن لە مەنتەقە ئادەم ئاسیا لە ئێران قانونمەندی نەوێتن، وەلی لە ئەوروپا بیەسن کە وە شێوەیەکی هین ئەنجیل بردنەسە و لە هینەیل ئسلامی یا قورئان ڕای لە دەورەی زەرتشت واسە ئەوستا. ئێسە کە کتاوێک بیەسن هەمیشە وەختێ مەراجع کەن. وەلی ئێرە چەس راغی هەساوی هەمیشە میزانێ نریەتن لە پرۆسەیەکی گفتگو و بەحس و سەرافی کردن. هەر ئەو جوورە کە ئەرزتان کردم، لە ئی دەورە، ئەو جوورە کە فیلسوف گەورەمان شێخ ئەمیر بڕێگ لە بەڵگەکان هین ئەو بی هاوردنەوەێ کە لەسەر بەیاوبەس، تاریف بەیاوبەس چەس، بعد لەسەر هین بی، لەسەر ئەوەی کە بەیاوبەسەکان لە بەین کیەن چێتە ئاراوە گاو یاری کە بنیامین و ئی هینیچە چشتێ کە باید ئضافە کەیم لە ئێرە، یە پوڵ هاملی کە رووژ چەس لە هین نەتەوەییە وەسا کلاس نەتەوەییە، سێ رووژ وەسا ئەو مەرسوماتێکە کە ئەڕا گشت نەتەوەکە جاریە ئەو هینەیلە وەسا فەرهەنگێ کە حاکم بوودن ئەڕا لە گشت نەتەوەکە. ئێسە کە یەکی لە ئەو سوننەتەیلە، یەکی لەو رەسمەیلە، یەکی لەو نەریتەیلە وەسە کە سێ رووژ، رووژ ملی داشتون و وە عشق یا وە ئفتخار یەریتەن. یەر روو یاران ئامانە دڵی کە یە کردنەسە چە رووژ، رووژی کە رووژی لە ئی رووژە بویگەتن کە هیچ رەبت وە رووژە نێرێت. 12 مانگ هەرچی نەچی یەری روو یاران ئامانە دڵی. یە ئەو رووژ هینەسە، پوڵ هاملیەسە کە رووژ ملیە وەسا هین کوردە پوڵ چون هاملیە و یە یەریتەن ئی عەزەمەتە هاوردن ئاراوە هەدە ئەوەڵ وە شروع کردن، لە هینوە، لە شاهوە و دیوار 72 بارکە درس بی و هەمەت ئەوان و ئەوانیش هین دریا پیان وەسا ئختیار دریا پیان، ئعتبار دریا پیان کە نمایندگی بکەن، ئەڕا هەماهەنگی نمایندگی 72 پیر بتوان جەمعیەتەیلێگ تر وە پەیوەست بکەن و بارگاکان ئضافە بکەن، سازماندهی بکەن لەناو بارگاکان و وە شوون کەسی کە شایستە شیاوە بگەردن ئەڕا مەقام پادشاهی کە دیوار سەر لە بەرزەنجە و لەناو شەکەرە بەرزەنجە دەرکەن و پیشنهادێگە لە جافەکان کە مقام پادشاهی وەربگرن و بان و یاری پەیوەست بوون کە بتوانێت کورد و کوردستان یەکسەر وە بوتن و ئەوانیچ ئەو کارە کەن و ساعت بوتن مقام پادشاهی و جێ کە لە خزمەتان کردن و هەمەت جەمعی کردن ئاراوە لەو دەورە وەلی وەداخەوە. حاڵا وە هەر علەتێ مهمە تەمام ئەو ئستقلال پایدار نامینتن و ئەو جام جەمە شیەت، جام جەم جەهان کوردان. لە کوتایی قسەکانم ویدیۆکە فرە تویلانی وە بی، ئەحتمالاً 2 ساعەت و بیست و چەن دەقەسن. یەسە کە دونیمن ئی پروسەی کە تەی بیەسە لە سەدەی هەفتم و هەشتم و سەهاک وە عنوان پادشا هین بیەسن هەڵوژیاگە و مقامەیل هەفتەن، ئەڕا چوار تەنیان وە درسی مەعلومە کە شوونەکانیان قسە لە سەری کردنەسن، پیر پادشا، دەبیر یا ڕێبەر، ڕێوەر یا ڕێبەر یا ڕابەر و وەزیر دیوان. و یەسە کە دویاتریش لە چیزەیلی کە لە من شیکاری کردمەسن، مستەفای تێتن گوتە جیگر داوود، داوود لێرە لەی سەردەمە استراتژیستە و وەزیر دەفاس، یا یەک مەسئول وەسرا نێروەل دەفاعیە کە دویاتر داوود بوتە هین وەزیر داد و پێویستی بوتە جێگر کەماندار. یا یەک مستەفا باشە. مستەفا بوتە جێگر و پێویستی و ڕەمزبار لە کامەلێک یاردن جوور وەزیر ناوخۆ، هین کردن، بەرپرسایەتی دێرێتن. ئێسە کە حالا ئەو هینە مەلک تەیار وە ئیوەتە ئێرەکان ئیوەت باقوان وت ئەو لە سەردەم ئەوەڵەنگا، جووریگ کڵامەکان وشن، ڕاگەیاندن و چشتە ارتباطات و ئەسڵا مەسئولیەتی پەیوەندیەکان داشت. و یا ئێسە کە ئی بانیەل ڕەسەنە، کڵامەیل ڕەسەنە بایەد بتوانیەتن لە ناو ئی هەمکەی جەعلیات و هینە دەربایتن و ئیجە بنریەتە پاڵ یەک و ئیمە بتوانیمن عەزەمەت فیلسوفەیل گوران یا کوردان ئەڕامان ڕووشنەو بوودن کە فەلسەفە چوی لە ژیان خوەیانە عەمەڵی کردنەسە و کار بردن. ئارەزوو سڵامەتی و ڕووزگار خوەشێگ ئەڕا گشت لایگ. بنیشنە خەیر.